ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلار، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ ئاكادېمىيە سۆھبەتلىرى پروگراممىسىغا خوش كەلدىڭلار. مەن مەغپىرەت كامال. بۈگۈن ئۇيغۇر مەدەنىيىتى بىلەن مۇناسىۋەتلىك يەنە بىر ناھايىتى مۇھىم مەسىلىنى ھۇزۇرۇڭلارغا سۇنماقچى. ئۇيغۇرلارنىڭكى يېمەك-ئىچمەك مەدەنىيىتى. يېمەك-ئىچمەكمۇ ماددىي مەدەنىيەتنىڭ ناھايىتى مۇھىم تارماقلىرىدىن بىرسى. ئۇيغۇرلار ناھايىتى قەدىمىي بىر مىللەت دېگەنتۇق. بۇ مىللەتنىڭكى ئۆزىگە خاس يېمە-ئىچمە مەدەنىيىتىمۇ بار. بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭ مېھمىنى شائىر، يازغۇچى، ئۇيغۇر يېمەك-ئىچمىكى ھەققىدە كىتاب يازغان، ئۇيغۇر مەدەنىيىتىنى تونۇتۇش ئۈچۈن نۇرغۇن يىللارنىڭ ياقى تۈركىيەدە تىرىشىپ كېلىۋاتقان، تىرىشىپ، تىرمىشىپ كېلىۋاتقان، قولى تاتلىق، سۆزى تاتلىق، مېنىڭ ناھايىتى ياخشى كۆرگەن بىر ئابلام، ھەدەم، تۈركىيەدىكى نۇرئەلا گۆكتۈرك خانىم بىلەن ئېلىپ بارىمىز. نۇرئەلا ئابلا، ئەسسالامۇئەلەيكۇم، خوش كەلدىڭ پروگراممامغا. ۋەئەلەيكۇم ئەسسالام، مەغپىرەت، قانداق، ياخشىمۇسىز؟ بۇ ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ بۇ ئېلىپ بارغان بۇ پروگرام ناھايىتى ياخشى پروگرام بولاپتۇ. كېلەچەكتە بىزنىڭكى نەسلىمىز، ئەۋلادلىرىمىز ئۈچۈن بىزنىڭ مەدەنىيىتىمىزنى بىلدۈرۈش، مىراس قالدۇرۇش بىزنىڭ ئەڭ مۇھىم مەسىلىمىز دەپ چۈشىنىمەن. مېنى بۇ پروگرامغا مېھمان قىلغانلىقىڭىز ئۈچۈن ئەۋۋەل سىزگە رەھمەت. ئۇنىڭدىن كېيىن پۈتۈن بۇ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى كۆرۈرمەنلەرگە چىن كۆڭلۈمدىن سالام ئېيتىمەن. ئەلۋەتتە، بۇ پروگرام بىر پروگرام بولاپتۇ. ئەمما بۇ پروگرامنىڭكى تۈركچە بولغان بولسا يادا تۈركچە تېگىدىن ئاستىدىن خەت بىلەن كۆرسەتكەن بولساق، تۈركىيەلىك ئىنسانلار ناھايىتى بەك بۇ نېمىگە، پروگرامغا قىزىقاتتى ۋە دۇنيا تىللىرىغا چۆرۈشمۇ ئاسان بولاتتى دەپ ئويلايمەن. ئىنشاللا ئىلگىرىكى زامانلاردا شۇنداق قىلىشمۇ مۇمكىن بولاپ قالار. رەھمەت. نۇرئەلا ھەدە، توغرا دەيسەن، بىزنىڭ ھېلىقى بەزى بىر تېخنىكىلىق نەرسىلەرنى تازا ئۇقۇپ كېتەلمىدۇق. ئۇ ھېلىقى ئالت يازىدا ئەگەر تۈركچە چىققان بولسا ياكى ئىنگلىزچىمۇ چىققان بولسا بەك ياخشى بولاتتى. نۇرغۇن تۈرك دوستلىرىمىزمۇ بىزگە بۇ پروگراممىلارنى ئەگەر تۈركچە قىلغان بولساڭلار بەك ياخشى بولاتتىكەن دەپ شۇنداق دېدى. بۇ ئەمدى ھېلىقى سەن تۈركىيەدە ئۇزۇن زاماننىڭ ياقى ياشاپ مۇشۇ يەردە تۇرۇۋاتىسەن. بەزى ھېلىقى بۇ ئىككى تىل بەك يېقىن بولغاچقا، بەزى ھېلىقى تىل جەھەتتىكى بەزى يېقىنلىقلارمۇ ئارىلىشىپ كېتىدىغان ئەھۋاللارمۇ بولىدىكەن. ئەمدى ئۇنىڭدىن سەن راھەت بولغىن، يەنە شۇنداق ياخشى ئۇيغۇرچە ئىپادىلەۋاتىسەن. ئەمدى خۇدايىم بۇيرۇسا ئۇلارمۇ بولۇپ قالار. ئۇيغۇر يېمەك-ئىچمىكى ناھايىتى قەدىمكى تارىخقا ئىگە. نۇرغۇن ھازىرقى ھېلىقى ئارخېئولوگىيەلىك تېپىلمىلارمۇ، قېزىلمىلارمۇ ئۇيغۇر مەدەنىيىتىنىڭكى، بولۇپمۇ يېمەك-ئىچمەك مەدەنىيىتىنىڭكى تارىخىنىڭ ناھايىتى ئۇزۇن ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. ئەمدى يېمەك-ئىچمەك پۈتۈن خەلقلەر زادى، بىر ئادەم تۇغۇلغاندىن كېيىن چوقۇم ئۇنىڭ ئېھتىياجى، بىر نەرسە يېيىشى كېرەك ياشاش ئۈچۈن. ئەمما بۇنى ئۇيغۇرلار ناھايىتى بۇرۇنلا مەدەنىيەت سەۋىيەسىگە كۆتۈرۈپ كېتىپتىكەن. شۇنداققۇ؟ ئۆزىگە خاس ئەمدى بىر ئاشخانا مەدەنىيىتىنى يارىتىش، يېمەك-ئىچمەك مەدەنىيىتىنى يارىتىش ئەمدى ناھايىتى مۇھىم. بۇنى ئەمدى ھېلىقى باشقا مىللەتلەرگىمۇ تەسىر قىلالىغۇدەك دەرىجىدە ھازىر ئەمدى ئۆزىمىزنىڭكى مۇشۇ ئۇيغۇر تاماقلىرى دېسە دۇنيادا تونۇلغۇدەك سەۋىيەگە كېلىشمۇ ئاسان ئەمەس، شۇنداقمۇ؟ سەن ئەمدى، سېنىڭ يازغان كىتابىڭ بار، كىتابىڭدىمۇ تارىختىن ناھايىتى ياخشى تارىخىي مەلۇماتلارنىمۇ يېزىپسەن. شۇلاردىن بىراز سۆزلەپ بەرگەن بولساڭ. ھە. ئۇيغۇرلار ئۇزۇن تارىختىن بېرى يېمەك-ئىچمەكنى يالغۇز قورساق تويغۇزۇش ئۈچۈنلا ئەمەس، بىر يەردە داۋالىنىش ئۈچۈنمۇ يېگەن. ھە، ئۇ ئۇيغۇرلارنىڭ ئەتكەن، يېگەن تاماقلىرىنىڭكى ھەر خىللىرىدا ھەم ۋىتامىن ئاچىسىندان، ھەم بەسلەنمە ئاچىسىندان. مېنىڭ 1961-يىلى بىز ۋەتەندىن چىقىپ كەتكەنلەرنىڭ بالىسى بولغاچقا، بىز چەت ئەلدە چوڭ بولاپ، تىلىمىز تۈركچىگە بەكرەك كۆنۈپ كەتكەن. ھەر ھالدا بىزنى تەقىب قىلىۋاتقانلار بۇ تۈركچىنىمۇ بىراز چۈشىنىدۇ دەپ ئويلايمەن. بىزنىڭ ئۇيغۇر ئاشخانا مەدەنىيىتى دۇنيانىڭ ھەر قانداق جايلىرىغا قارىغان ۋاقتىمىزدا، دۇنيانىڭ ھېچقانداق يېرىدە بۇ ئۇيغۇر ئاشخانىسىدەك ئۇ قەدەر كەڭ، ئۇ قەدەر بايلىققا ئىگە ئەمەس. ئۇيغۇرلاردەك بايلىققا ئىگە ئەمەس. مۇشۇ تۈركىي دۆلەتلىرىنىڭكى پۈتۈن ئاشخانا مەدەنىيەتلىرىدىكى تاماقلىرىنىڭكى ھەممىسى شۇ شەرقىي تۈركىستاندىن، ئۇيغۇرلارنىڭكى ئاشخانىسىدىن چىقىپ كەلگەن دەپ شۇنداق ئويلايمەن. چۈنكى مەن شەرقىي، دوغۇ تۈركىستان، ئۇيغۇر گېنەل مۇتفاق كۈلتۈرى دېگەن كىتابنى يازغان ۋاقتىدا، ئومۇمىي ئاشخانا مەدەنىيىتىنى يازغان ۋاقتىمدا، مەن 7 يىلغىچە جىق ئىزدەندىم، ۋەتەندىن كىتابنى ئەكەلدۈردۈم ۋە چوڭلار بىلەن، 70-80 ياش، ھەتتا 90 ياش ئۈستىدىكى چوڭلىرىمىز بىلەن ۋەتىنىمىز ھەققىدە سۆھبەت ئېلىپ باردىم. ۋە قەشقەرلى مەھمۇد ئاتىمىزنىڭكى كىتابلىرىدىكى ئاش-تاماق، ئۇيغۇر تائاملىرى بۆلۈمىدىكى يەرلىرىنى ئىزدەندىم. ھەقىقەتەندە بىزنىڭكى پۈتۈن مەدەنىيەتلىرىمىز، كىيىم-كېچەك مەدەنىيىتىمىز بولسۇن، ئۆي تۇتۇش مەدەنىيەتلىرىمىز بولسۇن، ۋە ئولتۇرۇقلۇق مەدەنىيەتلىرىمىز، تويلىرىمىز، تۇغۇتلىرىمىز، تۇغۇتتىن ئۆلۈمگىچە پۈتۈن مەدەنىيىتىمىز ھەقىقەتەن دۇنيانىڭ ھەر قانداق يېرىگە سازاۋەر بولغۇدەك شۇنداق گۈزەل بىر مەدەنىيەتكە ئىگە بىر مىللەت بىز. چۈنكى بىزنىڭ تارىختا ئاتا-بوۋىلىرىمىز دىن بىلەن مىللىي كۈلتۈرنى، دىنىي كۈلتۈر بىلەن مىللىي كۈلتۈرنى، مىللىي مەدەنىيەت بىلەن دىنىي مەدەنىيەتنى بىللە ئېلىپ بارغان بولغاچقا، ئىككىسىنى تەڭ كۆتۈرۈپ ماڭغان بولغاچقا، شۇنىڭغا بەك ئاتا-بوۋىلىرىمىز بەك ئىلگىرىلەپ، ناھايىتى جىق غەلىبە قازانغان. قاچانكى پەننى تاشلىۋېتىپ، دىننى قويۇپ يا-دا ئىلىمنى تاشلاپ، باشقا ئىشلار بىلەن مەشغۇل بولغان زامان، بىز مەغلۇپ بولاپ، بىز ۋەتىنىمىزدە جىق زىيانلارغا ئۇچرىدۇق. بەك توغرا. بۇ ئۆزىمىزنىڭكى مىللىي مەدەنىيىتىمىزگە ناھايىتى كىچىك ۋاقتىمدىن تارتىپ بەك قىزىقاتتىم. چۈنكى بىزنىڭ ئاتا-ئانىلىرىمىز ھەر دائىم دەيدۇ، بىز ۋەتىنىمىزدىن ئۆزىمىزنى قۇتقۇزۇش ۋە قورسىقىمىزنى تويغۇزۇش ئۈچۈن چىقمىدۇق. بىز ۋەتىنىمىزدىن ئەۋلادلىرىمىزنى قۇتقۇزۇپ، ۋەتەننىڭ داۋاسىنى قىلىش ئۈچۈن چىقتۇق. ۋەتەننىڭ داۋاسىنى قىلىش ئۈچۈن ئەۋۋەل باشتا ئۆزىمىز، ئۆزىمىزنىڭ مىللىي مەدەنىيەتلىرىمىزنى، دىنىي ۋە مىللىي مەدەنىيىتىمىزنى بىللە ئېلىپ بېرىپ، شۇنى ياخشى ئۆگىنىپ، بۇنىڭدىن كېيىنكى ئەۋلادلىرىمىزغا مىراس قالدۇرۇشىمىز شۇ ئەڭ چوڭ بىزنىڭ جىھادىمىز بولىدۇ. جىھاد دېگەن يالغۇز چىقىپ سوقۇشتا دۈشمانلار بىلەن بىر-بىرىنى ئۆلتۈرۈشلەم ئەمەس. شۇ ئۆزىمىزنىڭ تىلىمىزنى، دىنىمىزنى، مۇشۇ يېمەك-ئىچمەك مەدەنىيەتلىرىمىزنى، كىيىم-كېچەك مەدەنىيەتلىرىمىزنى دوستقان سېلىش، ھېيت-ئايام، تۇغۇتتىن ئۆلۈمگىچە بولغان پۈتۈن مەدەنىي مىللىي بايلىقلىرىمىزنى بىز يۈتۈپ قويماي ئېلىپ ماڭساق، شۇ بىزنىڭ ئەڭ چوڭ جىھادىمىز بولىدۇ دەپ بىزنىڭ ئاتا-ئانىلىرىمىز شۇنداق دەپ ئۆگەتكەن. بىز ھازىرغىچە، مەسىلەن، 1961-يىلىدىن ھازىرغىچە 59 يىل بولاپتۇ. 59 يىل بېرى بىز، يەنى ھازىر يېڭى چىققانلىققا قارىساق، بىراز تىللىرى يەنە بىز مۇنداق ئۇيغۇرچىنى راۋان سۆزلىيەلمەيمىز دېسەكمۇ، يەنە بىز ما يېڭى چىققانلىققا قارىغاندا يەنە ئۆزىمىز دەيمەن، يەنە بىز ئۇنتۇپ قالماپتىمىز، يەنە ياخشى سۆزلەيدىكەنمىز دەپ قالىمەن. يەنى باشقا كۈلتۈرلىرىمىزگە قارىغاندا، يەنە بۇ يېڭى چىققان قېرىنداشلىرىمىز، ئەمدى ئۇنداق دېسەم، مەن ئۇلارنى يامان دەپ ئەمەس، تەبىئىي، ئۇ بىزلەرمۇ شۇلارنىڭ ياشىغىنىنى ياشىغان بولساق، بەلكىم بىزگە ئوخشاش. ھازىر يېڭى چىققانلار بەكرەك ئويۇن تاماشاغا، بەكرەك ھېلىقى ئاۋرىغا، بەكرەك مەنمەنچىلىككە بېرىلىپ كېتىۋاتىدۇ. مەن ئۇنىڭغا بەك رەنجىمەن، يەنى. بىز مىڭ ئاسمانغىچە كەتسەكمۇ، بىز ۋەتىنى خىتاينىڭ قول ئاستىدا بولغان، خىتاينىڭ ئاياق ئاستىدا بولغان شەرقىي تۈركىستانلىق. بىزنىڭ بىراز باغرىمىز يۇمشاق بولۇشى كېرەك. بىزنىڭ بىر-بىرىمىزگە ناھايىتى مۇھەببەتلىك بولۇشىمىز كېرەك، بىر-بىرىمىزگە ئىشىنىشىمىز كېرەك، بىر-بىرىمىزنى ھۆرۈشىمىز كېرەك، ھۆم بولۇشىمىز كېرەككى، بىز پۈتۈن مىللەتلەردىن كۈچلۈك بولۇش ئۈچۈن بىرلىك بولۇشىمىز شەرت، ئەڭ بىرىنچى شەرتىمىز شۇ. ھەم بۇ بىزنىڭ ئۇيغۇر مىللىي ئاشخانا بايلىقلىرىمىزنى، مىللىي ئاشخانا مەدەنىيىتىنى تونۇشتۇرۇپ كېلىشتە، بىزنىڭ 1981-يىلى بىزگە ئامېرىكادىن قەيسەرگە، بىز ئۇ ۋاقىتتا قەيسەر دەيتتۇق، قەيسەرگە تېلېۋىزىيونچىلار ۋە رادىيوچىلار كەلگەن. شۇ ۋاقتىدا بىزنىڭ ئۇ قەيسەردىكى قېرىنداشلار ھېچكىم چىققىلى ئۇنىماي، تېلېۋىزىيونغا چىقمايمىز، بىز ئۇنىڭ بىلەن كۆرۈشمەيمىز دەپ، چەت ئەللىكلەر بىلەن دەپ. شۇ ۋاقتىدا مەن تېخى، مەن خېلى يېڭى توي قىلغان، بالىلىرىممۇ كىچىك، ئۆزۈممۇ خېلى ياش ۋاقىتلىرىمدى. شۇ ۋاقتىدىمۇ مەن شۇ تاماقلارنى قولۇمدىن كەلگىنى قەدەر تونۇشتۇرۇپ كەلگەن. ئۇنىڭدىن كېيىن ئەنىكىن ياپونلار كەلدى، كېيىن ئەمما تۈركىيەنىڭ تۈبىتاك دېگەن پروگرامما، گېزەلىم كۆرەلىم دېگەن پروگراممىلار كەلدى. شۇ ۋاقتىدىمۇ يەنە بىزنىڭ مەھەللىدىن ئاياللىرىمۇ بولسۇن، بۇنداق بىر چىقىپ، بىزنىڭ مانداق، مانداق مەدەنىيەتلىرىمىز بار دەپ تونۇشتۇرىدىغان كىشىلەر بولمىغاندىكىن، مەن ئۆزۈم بىلگەن يەرگىچىلىك شۇلارنى ئەمدى مەن جىق بىلگەنلىكىمنى ئۆگەنگىنىم ئەمەس، ئەمما مەن شۇنىڭغا قىزىققان بولغاچقا، ئاتا-ئانامدىن ئۆگەنگەنلىرىمنى شۇلارغا ئاڭلىتىپ، تونۇشتۇرۇپ كەلگەن. ئۇنىڭدىن كېيىن تېلېۋىزىيونچىلار بىزنى ئىزدەپ، مۇسابىقە بولدى. دۇنيا بويىچە مۇسابىقە تەييارلاندى. ئۇ مۇسابىقىلەرگە قاتنىشىپ، بىر نەچچە قېتىم بىرىنچىلىك ۋە ئىككىنچىلىك دەرىجە ئېلىشقا، مۇكاپات ئېلىشقا ئېرىشتىم. ئۇنىڭدىن كېيىن بۇ شەھەر باشلىقلىرىنىڭكى دۈزەنلىگەن نېمىگە، يارىشمىلارغا، مۇسابىقىگە قاتنىشىپ، ئۇنىڭدىنمۇ يەنە مۇكاپاتلارغا ئېرىشتىم. كېيىن يەنە تېلېۋىزىيونلارغا دەۋەت قىلغان ۋاقتىدا ماڭا بىر كۈن بىر تېلېۋىزىيوندا «بۇ لازا دېگەن نېمە دېگەن بولىدۇ؟» دەپ سورىدى. بىز لازىنى يېدۇق، ئەمما ھېچ لازىنىڭ نېمە دېگەن بولغانلىقىنى بىلمىدۇق، يەنى سورىمىدۇق ئاتا-ئانىمىزدىن. ئۇ شۇنداق ئويلاپلا مەن بىلمەيمەن دېسەم، ئۆزۈمنىڭكى ئەيىبىم بولاپ قالدى. يەنى مىللىي مىللىتىمنىڭكى ئەيىبى بولىدۇ دەپ ئويلاپ، بۇ لەززەت كۆكىدىن كەلگەن گەپ، بۇ يا ئاش-تاماققا لەززەت قاتىدىغان سوس دەپلا شۇنداق قاپاتتىم. ئۇنىڭدىن كېيىن لەغمەننى، لەغمەن دېگەن نېمە دېگەن بولدى؟ ھەم مەن لەغمەننى يېدۇق، ھېچ، پۈتۈن تاماقنى يېدۇق، ئەمما بۇ لەغمەننىڭ نېمە دېگەن بولغانلىقىنى مەن ھېچ ئويلاپ باقماپتىمەن، ھېچ سورىماپتىمىز. يەنى ھېچ يادىمىزغا يەتمەپتۇ. لەغمەن ھەممىمىزنىڭ ئامراق، ئۇيغۇرنىڭ ئامراق بىر تامىقى. لەغمەن دېگەندىن كېيىن ئۇ مېنىڭ يېمىكىم، ئۇيغۇرنىڭ تامىقى دېگەن بولىدۇ دەپ، ئۇنىمۇ ئاشۇنداق دەپ ھەمەن قاپاتتۇق. ئۇنىڭ كىتابىنى، ئۇيغۇر تائاملىرى كىتابىنى يازار ۋاقتىمدا مەن جىق ئويلاندىم، دېدىم، بۇ كىتابقا ھازىر بۇ تاماقنى مۇشۇنداقلا بىلگەن تاماقلارنى يېزىپ قويساملا بۇ بولمايدۇ دېدىم. ھەم بۇنىڭكى نېمە مەنە كېلىشىنى، بۇ تاماقلار قەيەردىن كەپتۇ، قانداق قانداق نېمىلەر بىلەن تەييارلىنىپ كەپتۇ، بۈگۈنكى كۈنگىچە قانچىلىك ئۆزگىرىشلەر بولاپتۇ دەپ، ئۇ توغرىلىق ئىزدىنىشتە بولدۇم. ماڭا ئۇزۇن يىللاردىن بېرى قەيسەر ئەرجىيەس ئۇنىۋېرسىتېتىدىكى ئوقۇتقۇچىلار، سەن بۇ تاماقنى، ئۇيغۇر تاماقلىرىنى بەك ياخشى ئېتىدىكەنسەن، مانا مۇشۇ تاماقلارنىڭكى ھەممىنى يازغىن، سېنىڭدىن كېيىن كېلىدىغان ئەۋلادلىرىڭغا، نەۋرىلىرىڭگە مىراس قالدۇرغىن دېگەندىكىن، ئۇ ۋاقتىدا مەن ئۆزۈم جاسارەت قىلىپ يېزىشقا تىرىشمىگەنتىم. كېيىن مەن ئىستانبۇلغا 93-يىلى كۆچۈپ كەلدۇق. ئۇنىڭدىن كېيىن قارىسام، بۇنى يازمىساق بولمايدىكەن. ھەقىقەتەن، ۋەتەندىن چىققانلىققا قارىساق، جىق دارى-دەرمانلارنىڭكى، جىق كۆكتاتلارنىڭكى، جىق ئۆي سەرەنجاملىرىنىڭ ئىسىملىرىنى خىتايچە، خەنزۇچە ئاتايدىغان بولاپ كەتتۇق خەلقىمىز. بۇنىڭغا قاراپ ناھايىتى بەك كۆڭلۈم يېرىم بولدى، خاپا بولدۇم. دېدىم، مەيلى، بىز مۇشۇنى مەن ئۆزۈم ئىزدىنىپ، ئىشقىلىپ مەن تۈركچە يازالمىساممۇ، نېمە، ئۇيغۇرچە يازالمىساممۇ، تۈركچە يېزىپ، ئەۋلادلىرىمىزغا مىراس قالدۇراي. كېيىن ئەۋلادلىرىمىزنىڭ ئىچىدىن بۇنى ماراقلىنىپ، بەلكىم تۈركچە يازىدىغان، ئۇيغۇرچە يازىدىغانلار چىقىپ قالار، بەلكىم داھا ياخشى خىزمەتلەرنى قىلىدىغانلار چىقىپ قالار. ئاڭغىچە مەن بۇنى يېزىشىم كېرەك دەپ، ۋەتەندىن كىتابلارنى ئەكەلدىم، ئۇنى ئوقۇدۇم، ئەمما مەن ئۇ ھېلىقى ئۆلچىملىرىنى بەرگەن ۋاقتىدا، بۇ يېمەكلىكنىڭكى بەزى نەرسىلەر، ئىچىگە قوشۇلغان نەرسىلەرنى بەرگەن ۋاقتىدا، ئۇنى ھېلىقى خىتايچە دېگەن بولغاچقا، ئاتىغان بولغاچقا، بەزىلىرىنى جىق چۈشىنەلمىدىم. بەزىلىرىگە بىزنىڭكى بىلگەن ئۆلچىمىنى قويماي، جىڭ، مەسىلەن، جىڭ دېگەن گەپ قانچە جىڭ، قانچە گرام بولىدۇ، ئۇنى پالان بىلەلمىدىم. ئەمما يەنى جىق تاماقلارنىڭكى ئىسىملىرى ئۆزگىرىپ كېتىپتۇ ۋەتەندە. مەسىلەن، بىز بۇ يېمەك كىتابىغا يازغان ۋاقتىدا لەغمەن دېگەن سوزما ئاش دېگەن بولىدىكەن. بىز قەشقەرلىك ماھمۇت ئاكىمىز شۇنداق ئاتاپتۇ، سوزما ئاش. ئۇنىڭدىن كېيىن بۇ غول كىشىلىكى، 30-40 كىشىلىكى بىرلا پىشۇرىدىغان ئاشقا باغلىما ئاش دەيدىكەن. باغلاپ، جىقلاپ سوزاپ سالىدۇ ئەمەسمۇ ئۇنى؟ ئۇنى باغلىما ئاش دەيدىكەن. ئاندىن كېيىن نېمە، خوشاڭ دەيدۇ بىزنىڭ ئۇيغۇرلار. خوشاڭ دېگەن ياغ مانتا دەيدىكەنمىز. ياغ مانتا. بەنشىر دېگەن سۇ مانتا. چۆچۈرە دېگەن چۆچپۈرە. ھە، چۆچپۈرە. جىق تاماقنىڭ نېمىسىنى، ئىسمىنى مەن شۇ تاماق، يېمەك كىتابىنى يازار ۋاقتىمدا ئۆگەندىم. چۆچپۈرە دېگەن نېمە دېگەن بولدى دەپ، مەن دادام رەھمەتلىك كىچىك ۋاقتىمدا دەيتتى. چۆچۈرە ئەمەس، بالام، چۆچپۈرە، چۆچپۈرە دەپ. نېمە، دادا، چۆچپۈرە دېگەن نېمە دېگەن بولدى دېسەم، كۈچۈك بۆرە دېگەن بولدى دەپ ئاشۇنداق. ئۇ ۋاقىتتا مەن كىتاب يازغان ۋاقتىدا دادام تۈگەپ كېتىپ بولغان بولغاندىكىن، بۇ يەردە بىزنىڭ ۋەتەندىن ئاتۇش تەرەپتىن كەلگەن قىرغىز تۇغقانلىرىمىز بارتى بىزنىڭ. 90 ياش، 90 ياشتىن ئاشقان تۇغقانلار، ئۇلاردىن بېرىپ سورىدىم، مۇشۇنداق، مۇشۇنداق دەيتتى، ئۆمەر ھاجىم ئاكا، ھامۇت ھاجىم ئاكا، بۇ نەرسىلەر بىر ئاچىقلىماسىنى بىلەملا دېسەم، ھە، چۆچپۈرە دېگەن مۇشۇ ئۇيغۇرلار دەسلەپتە ئوت بىلەن، يەنى مۇشۇ كۆك چۆچۈرىسى دەيمىز يا بىز. كۆك چۆچۈرە. خېمىرنى بىرلەشتۈرۈپ، شۇ دەسلەپ ئەتكەن نېمە، شۇ تاغنىڭ بېشىدا ئەتكەن ۋاقتىدا شۇ نېمىنىڭكى، كۆك بۆرىنىڭكى بالىسىنىڭ مۇشۇ تۈگۈلۈپ ياتقاننى كۆرۈپ، ئاشۇنىڭغا ئوخشىتىپ تۈگۈپتىكەن شۇ چۆچۈرىنى. شۇ ۋاقتىدا شۇ نېمىگە، شىكارغا بارغانلار. ھەقىقەتەن، بۇ ھېلىقى ئىككى قولى بار ئەمەسمۇ؟ بۆرىنىڭكى. شۇنداق دەپ ئۇشۇگە شۇنى دەپ بەرگەنتى. كېيىن ھەم شۇ تالقانلار، مەسىلەن، تالقانلارنى ھېلىقى تاغلارغا چىققان ۋاقتىدا، شىكارلىققا بارغان ۋاقتىدا بىزنىڭكىلەر ئۇننى قورۇپ، ئۇنىڭغا ياڭاقنى قورۇپ، ئاندىن كېيىن مېغىزلىرىنى قورۇپ، خىلمۇ خىل مېغىزلىرىنى قورۇپ، ئۇنى خالتىغا سېلىۋېلىپ، ئېلىپ، ئەنە شۇ تاغلىققا بارغان ۋاقتىدا شۇنى چاي قىلىپ، ھېلىقى كۈچلۈك تۇرۇش ئۈچۈن، ئېنېرگىيەنى قۇرۇش ئۈچۈن، ئاشۇ يەردە سالامەتلىكىنى ياخشىلاش ئۈچۈن شۇ ئۇزاق تاغلىدا شۇنى ئىستېمال قىپتىكەن. ھەم ناھايىتى ئۇزۇن چىدايدۇ بۇ شەكىلدىچۇ، ھېلىقى نەچچە ئايلارغىچە يېتىدۇ، ھېچقانداق بۇزۇلمايدۇ. ئاندىن كېيىن بۇ قۇيرۇق ياغ بىلەن ماي، قۇيرۇق ماي بىلەن نېمىنى، ئۇننى قورۇپ، نېمە دەيدۇ ئۇنى، ئەتكەن چايغا قۇيىدىغان، سەن بىلىسەنغۇ؟ چۈمەل دەيدۇ. چۈمەل، شۇلىمۇ شۇ كورلىغا ئېلىۋېلىپ، شۇ تاغلىغا چىققان ۋاقتىدا ناندىن قاتۇرۇۋېلىپ، ئاشۇنى ئىستېمال قىپتىكەن چوڭلار. تولا شىكارغا چىقىدىكەن، ئوۋغا چىقىدىكەن ئەمەسمۇ ئۇيغۇرلار زامانىدا، شىكارغا، سوقاشقا بارغاندا، شىكارغا بارغاندا شۇنداق يەيدىغان، ئىچىدىغان نەرسىنى ئېلىۋېلىپ، ئۇلار ھەر زامان غەلىبە قازىنىپ كېلىدىكەن. نۇرغۇن گەپ سۆزلىرىنى دەپ بەرگەن. ئۇ مۇشۇ كىتابنى يازغۇچە يەنە بىزنىڭكى ۋاقىتنىڭكى پاشا بارتى، رىزا ھېكىم پاشا، رەھمەتلىك. پاشا مۇشۇنداق، مۇشۇنداق، مەن بۇ كىتاب توغرىلىق ئاراشتۇرما قىلىۋاتىمەن، سىزنىڭ بۇ توغرىلىق دەيدىغان گېپىڭىز بارمۇ دېسەم، مەن ئۇنىڭ ئالدىدا كايسەرى ئەرجىيەس ئۇنىۋېرسىتېتىدا پروفېسسور دوكتور تۇنجەر گۈلەنسوي دېگەن كىشىدىن ئاڭلىغانتىم. نېمە، ئىتاليان گەزگىن ماركو پولو خىتايغا ۋە ئورتا دوۋۇغا ساياھەتكە بارغان ۋاقتىدا شەرقىي تۈركىستاننىمۇ مەراك ئېتىپ، شەرقىي تۈركىستانغا بېرىپ، شەرقىي تۈركىستاندىكى بۇ ئاشخانا بايلىقلىرىغا ھەيران قېلىپ، نۇرغۇن تاماقلارنىڭكى رەسىملىرىنى تارتىپ، ئۇنى ئۆگىنىپ، ھەتتا ۋەتەندىكى ئۇستا ئاپىرىپ، شۇنى ماشىنىلارغا ئۇيغۇلاپ، ماكارونى قىلغان، بۈگۈنكى كۈنگىچە كېلىۋاتقان، شۇنى نېمە قىلىپ ئىشلىتىپ كەلدى. ھازىر دۇنيا خەلقلىرى، شۇ دۇنيا خەلقلىرى بۇ ئىتالىيان ماكارونىسى دەپ بىلگەن مۇشۇ ماكارونىلار، گۆمەنلەر ھەممىسى شەرقىي تۈركىستاندىن كەلگەن ئۇيغۇرلارغا ئائىت تاماق دەپ دېگەننى ئاڭلىغانتىم. كېيىن ئۇ توغرىلىقمۇ يەنە ئۇنى ئاراشتۇرما قىلدىم مەن. ئۇ كىتاب، ئۇ گەپ ناھايىتى توغرا بولغانلىقىنى مەن ئۇ كىتابلىرىمدا ئۆگىنىپ، ئۇنىمۇ يازدىم. كېيىن پاشادىن سورىسام، پاشا دېدىكى، ئۇ گەپ ناھايىتى ئاساس توغرا گەپ، ئەمما بۇ نېمە، سېۋىن ھەدىن، فرانسىيە، ئورتا ئاسىياغا بارغان ۋاقتىدا 1200 يىل نېمە دېدىمۇ، تام ئولاراق مەن كىتابتا يېزىقلىق، تام خاتىرىلىمايمەن. ئەمما 700-800 يىل ئەۋۋەل بۇنىڭدىن بارغان ۋاقتىدا شەرقىي تۈركىستانغا بۇ ئارخېئولوگكەن، ئارخېئولوگ يەرنى كوراپ، ھېلىقى تارىخىي نەرسىلەرنى ئىزدىگەن ۋاقتىدا، بېشىدا نەچچە يۈز يىل بۇرۇنقى نېمىگە راسلاپتىكەن، مانتا قازىنى. مىس مانتا قازان، مىس مانتا قازىنى تېپىپتىكەن. ئۇ مىس مانتا قازىنىنى ئېلىپ، مۇشۇ فرانسىيەگە ئاپىرىپ، نېمىگە قوياپتۇ؟ مۇزېيگە قوياپتۇ. تارىخىي ئەسەرلەرنىڭ بار يېرىگە، مۇزېيگە قوياپتۇ. ئۇنى پاشا كۆرۈپتىكەن، شۇ پاشا ئۇ يەرگە فرانسۇزچە يېزىقلىق ئاچىقلىمىسىنى ئوقۇپتىكەن پاشا. ئۇنى دەپ بەرگەن. دېدى، بىزنى، ئۇ دەپتۇكى، نېمىلەر، ئامېرىكا تېخى ھورنى تېپىپ، ھور نېمىسى بىلەن نېمىگە، كۆككە چىقماستا، ئاسمان بۇلۇتنىڭ ئۈستىگە چىقماستا، ئۇيغۇرلار بۇ ھورنى ئىشلەتكەن، نەچچە يۈز يىل بۇرۇن، مىڭ نەچچە يۈز يىل بۇرۇن ئىشلەتكەن دەپ، شۇ يېزىقلىقكەن دەپ، شۇنداق دەپ بەرگەن، ئۇ نېمىنىڭ، فرانسۇزنىڭكى نېمىسىدە، مۇزېيسىدە شۇنداق يېزىقلىقكەن دەپ بەرگەنتى. يەنى بۇ ئۇيغۇر مىللىي بايلىقلىرى، مىللىي كۈلتۈرى نېمىسىدە توغرۇلۇق ئاراشتۇرساق، ناھايىتى جىق، ھەر قايسى ئالاندا ناھايىتى چوڭ مەلۇماتلارغا ئىگە بولغىلى بولىدۇ. شۇنداق قىلىپ بۇ كىتابنى 2005-يىلى يېزىپ چىقتۇق ۋە پۈتتى. يەنى، ئەمما ئۇ كىتابنىڭ ئىككىنچى بىر باسقىسىنى قىلىش مۇمكىن بولمىدى. ئەمما ھازىر يەنە ئىككىنچى بىر باسقىنى، باشقا بىر، يەنى داھا كەڭ بىر شەكىلدە يېزىپ چىقىرىشنى ئويلاۋاتىمەن. ھازىر قولۇمدا بىر كىتاب بار، ئۇنى پۈتكۈزۈۋالسام، ئاندىن كېيىن بۇ ئۇيغۇر ئاشخانا بايلىقلىرى كونۇسىدا، ئاشخانا مەدەنىيىتى كونۇسىدا يەنە بىر كىتاب ئىنشاللا خۇدايىم بۇيرۇسا چىقىدۇ دەپ ئويلاۋاتىمەن. سېنىڭ ئاشۇ بۇ ئۇيغۇر تاماقلىرىنى ئۆيدىمۇ ناھايىتى ھېلىقى قېتى-قېنىپ ئېتىپ، ناھايىتىمۇ تاتلىق. مەن ھېلىقى يېڭى تۈركىيەگە كەلگەن ۋاقتىمدا تۇنجى بەلكى سېنىڭ ئۆيۈڭدە تاماقلارنى يېگەنتىم. ناھايىتىمۇ ھېلىقى لەززەتلىك، ياخشى قىلىسەن، بەك قېتى-قېنىپ قىلىسەن. ھەم سەن تەتقىق قىلىپ ئۇ تاماقلارنىڭ لەززىتىنى، ھەم ئۆزۈڭ ئۆيدە ئۇلارنى ھېلىقى قىلىپ بېقىپ، ھەر خىل تەملەرنى ئارىلاشتۇرۇپ قىلىپ بېقىپ، نۇرغۇن ھېلىقى كىتابىڭدىمۇ ناھايىتى كۆپ تاماقلارنىڭكى تۈرلىرىنى يېزىپسەن. خۇدايىم بېرسە يەنە ئىككىنچى بىر كىتابىڭمۇ چىقار. سەن ئۈمىد قىلىمىز بۇنى. ئەمدى سەن بايا دەپ كەتكەندەك، ناھايىتى قەدىمىي بىزنىڭكى نۇرغۇن قېزىلمىلاردا قاسقانلار چىققان. ئۇ قاسقانمۇ ناھايىتى بۇرۇندىن تارتىپ ئىشلىتىلگەن. قاسقان دەيمىز، چۈمبۈلە، جۈمبۈلە، بەزى يەرلەردە جىمبىل دەيمىز. مۇشۇ ئىسىملاردىن قارىغان ۋاقتىدىمۇ ئەمدى بۇنىڭكى ناھايىتى قەدىمكى ۋاقىتتىن تارتىپ ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا كەڭ تارقالغانلىقىنى كۆرگىلى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن چۆچۈرىنى ئابايام ھېلىقى كۆك بۆرە بىلەن بىرلەشتۈرۈپ قىلدىڭ. بۇ كۆك چۆچۈرە ھەقىقەتەن ھېلىقى بىز ھېلىقى نۇرغۇن ھېلىقى نېمىدىن، قىشتىن چىققاندىن كېيىنكى ۋاقىتتا ئادەملەرنى كۈچلەندۈرىدىغان، ئاغرىقلارغا پايدىلىق دەپ، ئۈچەيلىنى، مەيدىنى پاكىزلايدۇ. قىشتىن يازغا چىققان ۋاقتىدا شۇ كۆك چۆچۈرىسىنى نېمىسى، داۋالىق تەرىپى، شىپالىق تەرىپى جىق. بۇ يايلاق ھاياتىنىمۇ مەنچە ئەكس ئەتتۈرىدۇ بۇ تامىقىمىز. چۈنكى يايلاقتا ئاشۇ كۆك يېڭى چىققان ۋاقىتتا، ئاشۇ ئەتىيازدا كۆك چۆچۈرە، ئاشۇ بېدىدىن قىلىمىز-دە ئەمدى ئۇنى. ئاشۇ نېمىلىرىنى تېرىپ ئېلىپ قىلغىنىمىز، مەنچىمۇ بۇ كۆك چۆچۈرىمىز ناھايىتى قەدىمكى بىر تامىقىمىز دەپ ئويلايمەن. ئۇنىڭ يەنە نۇرغۇن، مەيلى لەڭمەن بولسۇن، مەيلى نېمە بولسۇن، مانتا بولسۇن، ئۇنىڭدىن كېيىن قورداق بولسۇن، تۈركىي تىللار دىۋانىدىمۇ بۇلار بىلەن مۇناسىۋەتلىك نۇرغۇن ئىسىملىرىنى يېزىپ كەتكەنكەن. بۇ تاماقلىرىمىز بىزنىڭكى ناھايىتى قەدىمىي تاماقلىرىمىز. ئۇنىڭدىن كېيىن ھەر خىل ۋىتامىنلار، ئەمدى ھازىر ۋىتامىن دەيمىز، مىنېراللار، بۇلارنىڭ ھەممىسى ئارىلاشقان، ناھايىتى ھېلىقى ئادەملەرگە قۇۋۋەت قىلىدىغان، ياخشى مىجەزنى تەڭشەيدىغان ئۇنداق تاماقلارنى، مەيلى ناشتىلىقتا بولسۇن ياكى چۈشلۈك تاماق، كەچلىك تاماقلاردا بولسۇن، مۇشۇلارنى ناھايىتى تەڭشەپ يەپ كەپتۇ. ئۇنىڭدىن كېيىن تۇرپاندىن تېپىلغان ناھايىتى بۇرۇنقى بىر نانمۇ قېزىلىپ چىقىلدى، كېيىن تۇرپاندا تېپىلدى بۇ ناننىڭكى ئەڭ بۇرۇنقى شەكلى. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ تارىم، تەكلىماكاندا تېپىلغان بىزنىڭكى چىرايلىق، گۈزەل قىزلار بار. شۇلارنىڭ بېشىدا، رورەن گۈزىلى دېگىنىمىزنىڭ بېشىدىمۇ ھەم بۇغداي، ھەتتا چۆچۈرە، ئاشۇ تاشقا ئايلىنىپ كەتكەن، شۇلارنىڭمۇ بارلىقىدىن خەۋىرىمىز بار. كېيىنكى ۋاقىتلاردىكى قېزىلمىلاردا بۇمۇ چىقىۋاتىدۇ. ئەمدى ئۇ يەرلەر ھازىر ھېلىقى تەتقىق قىلىنمىغان، قېزىلىشقا رۇخسەت قىلمايدىغۇ. خىتاي ناھايىتى ھېلىقى نېمە، توسالغۇ چىقىرىپ تۇرۇۋاتىدۇ. ئەگەر ھەقىقەتەن ئەركىن قويۇۋەتسە، ئەمدى بىز ئۇ يەرلەردىن يەنە بىزنىڭ يېمەك-ئىچمىكىمىز بىلەن مۇناسىۋەتلىك، ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىمىز بىلەن مۇناسىۋەتلىك تېخىمۇ كۆپ نەرسىلەرنى قېزىپ چىقىمىز دەپ ئويلايمەن. سەن بايا دەپ كەتتىڭ، ھېلىقى بىزنىڭ ئىسىملىرىمىز، يېمەك-ئىچمەك ئىسىملىرىنىڭكى ھېلىقى خىتايلىشىپ كېتىشى ناھايىتى ئېغىر ھازىرچۇ. مەسىلەن، تۈركىي تىللار دىۋانىغىلا قارىساق، نۇرغۇن نەرسىنى ئەسلىگە كەلتۈرۈۋالالايدىكەنمىز-دە. مەسىلەن، تۈرمەل دەپ بىر تاماق بارتتى. بۇ تۈركلەردە ھېلىقى نېمە؟ بولما. دۈرۈم، دۈرۈم. ئۇ تۈرمەل دەيمىز، ئۇنىڭدىن كېيىن تاماقلارنىڭ ھەر خىل شەكىللىرى، ئۇنىڭدىن كېيىن خېمىرلىق تاماقلار، سۈت بىلەن قىلىدىغان تاماقلار، چۆرەك، كۆۋىشەك، كۆبۈشەك، ئۇنىڭدىن كېيىن ھەتتا خېمىرتۇرۇش دەيمىزغۇ، خېمىرتۇرۇش كېيىن بەلكى فارسچىدىن ئېلىنىپ نېمە قىلغان بولۇشى مۇمكىن. ئۇنى تۈركىي تىللار دىۋانىدا كۆبۈشەك، يەنى كۆپتۈرىدىغان. پاگىر دەيدۇ. پاگىر، پاگىر. ھەتتا خېمىرتۇرۇشنىمۇ ئىشلىتىشنى بىلگەندە، ئەمدى شۇ چاغلاردا ئېچىتىشنى، خېمىرنى ئېچىتىشنى بىلگەنكەن. ئەمدى نانلىرىمىزغا كېلەيلى. بىز نانلىرىمىزنىڭ تۈرلىرى ناھايىتى كۆپ. نانلار، ئەمدى بۇغداينى، تارىمدىن تېپىلغان قېزىلمىلارغا قارىغان ۋاقتىدا بۇغداينى ناھايىتى بۇرۇن بۇ يەردىكى خەلقلەر تېرىپ، يېتىشتۈرۈپ ئىشلەتكەن دېگەن كۆز قاراشمۇ بارچۇ. نانلىرىمىزنىڭكى خىللىرىغا قارىساقمۇ، بۇنى ئىسپاتلايدۇ دەپ ئويلايمەن. ھە، ئەلۋەتتە، ئۇيغۇرلار ھەم تارىمدا، بېنىم سەسىم ياڭرىق قىلىۋاتىدۇ. بىراز نېمە قىلىۋاتىدۇ. ئىلگىرىلىگەن پۈتۈن مەدەنىيەت نېمىدە ئىلگىرىلىگەن ئۇيغۇرلار. سەن 94-يىلى كەلدىڭغۇ ئىستانبۇلغا؟ 94 كەلدىڭ. شۇ كەلگەن ۋاقتىڭدا مەن خەۋىرىڭ بار، مۇشۇ ياشلارنى يىغىپ ئۆيگە، مۇشۇ ھەم دىنىي، ھەم مىللىي پروگرام قىلىمىز دەپ، سېنىڭ يېشىڭدىكى ياش قىزلار، مېنىڭ قىزىم، ھەممىنى يىغىپ شۇنداق قىلىپ يۈرەتتىم. كېيىن ئەنىكىن ما خوجا ئەھمەت يەسەۋى ۋاقفىدا كۆرگەزمە ئاچتىم مەن. بىزدىن مۇشۇ بىزنىڭكى نانلار، ساڭزا، مەزەلەر، ئاندىن لاغمان پولۇ، سامسا، مانتا، ھەممە نەرسىنى كۆرسىتىپ شۇنداق ئاچتۇق. ئۇنىڭدىن كېيىن سۈلەيمانىيەدە بىر يىغىن بولغان، شۇ يەردە دوستلىرىمىز بىلەن، بۇ ئۇيغۇر خانىملار بىلەن بىللە، بۇ ئۇيغۇر تائاملىرىنى، خىلمۇ خىل تاماقلىرىمىزنى ئۆيىمىزدە ئېتىپ، ئەشەدە ئاپىرىپ داستىخان سالدۇق. ئەمما ناھايىتى تۈرك خەقلىرى ناھايىتى بەك ئۈنۈم بېرىپ، ناھايىتى جىق كەلگەنلەر بولدى. ئۇنىڭدىن كېيىن بىزنى كاستامونۇغا، ئەرزۇرۇمغا، ئەلازىغقا چاقىردى، بۇ شۇ كۆرگەزمىنى بىزگىمۇ ئېچىپ، بىزگىمۇ تونۇشتۇرۇڭلار دەپ. تۈركىيەنىڭ ھەممە يېرىدىن شۇ خەلق شۇنداق بەك قىزىقتى بۇنىڭ كۆرۈشكە. ئەمما ئۆزىمىزنىڭ ئۇيغۇرىمىزنىڭكى بۇنىڭغا قىزىقىشى كېرەك. ھازىر، مەسىلەن، تارىخنىڭكى، يىللارنىڭ ئۆتۈشىگە ئەگىشىپ، بىزنىڭكى پۈتۈن مەدەنىيىتىمىزدە بەزى ئۆزگىرىشلەر بولۇۋاتىدۇ. بۇ ئۆزگىرىشلەر بولسىمۇ، ئەلۋەتتە، بۇ بولۇشى كېرەك. دۇنيانىڭ ھەممە يېرىدە بولىدۇ بۇ ئۆزگىرىش. بىز نەدە بۇ يېڭىلىق بولسا، شۇنى ئېلىپ، ئۆزىمىزنىڭكى مەدەنىيىتىمىزگە قوشۇپ، بۇنى تېخىمۇ چوڭايتىپ، تېخىمۇ كېڭەيتىپ، كەڭ كۆلەمدە بىزنىڭ ئەۋلادلىرىمىزغا مىراس قالدۇرۇشىمىز كېرەك. ئەمما ھازىر خىتاي، مەسىلەن، ئۇيغۇرچە تىلنى چەكلەۋاتىدۇ. ھازىر تامامەن چەكلىگەن بولغاندىن كېيىن، مەجبۇر خەلق خىتايچە سۆزلىمەك زورىدا. ئەمما لېكىن خىتاي ئۇيغۇرچىنى چەكلىمەسنىڭ ئالدىدىمۇ بىزنىڭ مىللىتىمىز ھېلىقى دورىمۇشۇق دەپ قويىمىزما يەنە؟ ئاشۇنداق نەرسىنى، ھە، بەك ئۆگەنگىلى ئامراق، يەنى باشقا ئۆزىمىزنىڭكىنى قويۇپ قويۇپ، ئاشۇ باشقىسىنىڭكىنى قىلىپ، ئاشۇ باشقىسىنىڭكىنى ئۆگىنىپ، ئاشۇنى ئوتتۇرىغا چىقىرىشنىلا بەك ياخشى كۆرىدىغان مىللەت بىز. ئەمما بىزنىڭكى، مەسىلەن، مەيلى نانلىرىمىز بولسۇن، سامسىلىرىمىز بولسۇن، سۇيۇقئاشلىرىمىز بولسۇن، پولولىرىمىز بولسۇن، مەسىلەن، بىزنىڭكى پولولىرىمىزغا، مەسىلەن، تارىخ قارىغان ۋاقتىمىزدا 20دىن ئوشۇق پولولىرىمىز بار. 30غا يېقىن سۇيۇقئاشلىرىمىز بار، مەسىلەن. نانلىرىمىز، مەسىلەن، 10-15 چېشىت نانلىرىمىز بار. سامسىلىرىمىز ھەر خىل، ھەر خىل ئىچىگە ھەر نەرسىنى قويۇپ، ئۇن بىلەن، ياغ بىلەن، تۇز بىلەن بىرلەشتۈرۈپ، نېمە-نېمىلەرنى قىپتۇ بىزنىڭ ئاتا-ئانىلىرىمىز شۇنداق ھۈنەرلىك. ھازىرقىدەك مۇنداق تەييار ئوچاقلا يوق بۇرۇنقى زامانىمدا. ئوتۇن قالايدىغان، كۆمۈر قالايدىغان ئوچاقلىرىدا دېگەن شۇنداق خىلمۇ خىل نەرسىنى قىپتىكەن. بىرگە بۇ ئۇيغۇرلارنىڭكى ئاش، تاماق يېيىش ئۇسۇللىرى، يەنى قالغان دۇنيا مىللەتلىرىگە قارىغان ۋاقتىدا تېخىمۇ بەك ھېلىقى سالامەتچىلىكنى ئاسراش باقىمىندىن تېخى ياخشى. چۈنكى، مەسىلەن، يازدا يېگەن تاماقلار، ھېلىقى يازدا ئىسسىقلىق تاماقنى يەپ قالساق، قوي مايلىق، زەيتۇن مايلىق پولۇنى يادا قورداقنى يادا ئىشتە ياغدا پىشكەن نەرسىنى يەپ قالساق، ئۇنىڭ يېنىدا مۇتلەقا كۆك چاي يادا كاشكاك چاي، يا بولمىسا، مەسىلەن، ئايران، ئۇنى ئىشلىتىمىز، ئىچىمىز، يەيمىز، ئىچىمىز. مېۋە ئىچىمىز، ئۇنىڭدىن كېيىن. مېۋە سۈيى. بۇ مۇتلەقا ھەر تاماقتىن كېيىن مېۋە، مەۋسۇمىگە كۆرە مېۋە بولىدۇ. قىش كۈنلۈكىدە بولسا، مەسىلەن، قىش كۈنلۈك ھەر تاماقنىڭ ئارقىسىدا ناۋات بىلەن دارى-دەرمانلىق چاي، ھەسەل بىلەن چاي ئىچىدۇ، مەسىلەن. بىزنىڭكى ئۇيغۇرلار ھەر قانداق تاماقنى، يەيدىغان قوياق تاماقنى، ئىچىملىكنى تەڭشەپ، بىللە ئىستېمال قىلغان بولغاچقا، 100 ياشتىن ئوشۇق ياشاپ، 130، 140 ياشلارغا چىگەن ئۇيغۇرلار بار. دۇنيادا پۈتۈن مىللەتلەرگە قارىغان ۋاقتىدا سالامەتلىكىنى ئەڭ ياخشى ئاسراپ، ئەڭ ئۇزۇن ياشىغان مىللەتلەر ئۇيغۇرلار دەپ ئۆتىدۇ تارىختا. ئەمما ھازىر كۈنىمىزدە بۇنىڭغا بەك دىققەت قىلمىغان بولغاچقا، خەلقىمىز ھەپ ئاغرىق، كېسەل كۆرگەن ۋاقتىمىزدا قالسا، 40 ياش، 50 ياشنى ئۆتكەن ۋاقتىدا ھەممىنى كېسەل. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ يېمەكلىككە قوشقان دارى-دەرمانلارنىڭكىمۇ ناھايىتى بەك بۇ سالامەتچىلىك باقىمىدا ناھايىتى جىق پايدىسى بار دەپ ئويلايمەن. يەنە بىرگە بۇ تاماقلارنى، مەسىلەن، بىزنىڭكىلەر ئۇنداق ھازىر خىلمۇ خىل بەك جىق، داستىخانلار بەك جىق، ئانداق نېمە قىلىدىغان، ھېلىقى ئاۋرى دەيمىز، مۇشۇنداق قىلىش ئۈچۈن بەك ئاشۇرۇۋېتىدىغان بولاپتۇ. ئەمما ئۇنداق ئىسراپقا بەك مەيىل بېرىدىغان بولاپتۇ. ئەمما ئۇنداق قىلمىسىمۇ بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى ناھايىتى داستىخىنى ناھايىتى بايلىق، كەڭرى، يەنى ھەر تاماقنىڭ تۈرى جىق بولغاچقا، تاماقنىڭ تۈرى جىق بولغاچقا، يەنى مېھمانىمىزغا بىز قولىمىزدىن كەلگىنى قەدەر ھەر نەرسىنى ئەڭ ياخشىسىنى قىلىپ، ئەڭ ياخشى شەكىلدە داستىخان چىقىرىمىز دەپ قىلىمىز. ئەمما مەن يەنە ھازىر يەنە بىر قېتىم دەيمەن، يەنى ئىسراپقا مەيىل بەرمەي، ئۆزىمىزنىڭكى مىللىتىمىزنىڭكى ناچار، يەنى زور دۇرۇمدا بولغان قېرىنداشلىرىمىزنى ھۆلىسەك، مۇشۇ مىللىي مەدەنىيىتىمىزنى ئاسراشتىمۇ شۇنىڭكىمۇ جىق پايدىسى بار دەپ ئويلايمەن. بىزنىڭ دوستقان سېلىش ئۆرپ-ئادەتلىرىمىزمۇ قالغان مىللەتلەرگە باققان ۋاقتىدا ناھايىتى بەك نېمىلىك، دۈزەنلىك. يەنى ئەۋۋەل باشتا چاي ئەكېلىمىز، مەسىلەن، چاي، شۇنى دېمەكچىمەن، مۇشۇ تەرتىپ بىلەن، تەرتىپ بىلەن ھېلىقى تاماق يېيىش تەرتىپى بار. ناھايىتى بەك ئەۋۋەل باشتا، مەسىلەن، داستىخان، بىزنىڭ كىچىك ۋاقىتلىرىمىزدىمۇ ئاتا-ئانىلىرىمىز، بىز ئاشۇ ۋەتەندە ياشىغاندەكلا ياشايمىز دەپ، بىزنىڭ قەيسەرنى سەن كۆردۈڭمۇ، كۆرمىدىڭمۇ؟ كىچىك بىر مەھەللىمۇ، ھەممەيلەن ئاشۇ ۋەتەندە ياشىغاندەك ياشايمىز دەپ، داستىخان سېلىپ، داستىخانغا كېلىدىغان مېھمانلارغا ئەۋۋەل باشتا ئەتكەن چايلار بىلەن، سامسىلار بىلەن مەزە ئەكەلدۇق دەپ، توقاچلارنى ئەكېلىپ، ئاندىن كېيىن ھالۋا، شىرچاي، توقاچ، ئۇلارنى ئەكېلىپ، ئۇنىڭدىن كېيىن سۇيۇقئاش بىلەن سامسىلارنى ئەكېلىپ، ئارقىسىدىن، ئارىلىقىدا بىر مېۋە ئەكېلىپ، ئۇنىڭ ئارقىسىدىن ئاندىن كېيىن پولاۋ بىلەن قورداق ئەكېلىپ، ئاشۇنداق مېھمان قىلىدىغان، مانا، رەتلىك ئۇزىتىدىغانتى. ھازىر ئەمدى ھەممىنى بىرلا ئەكېلىدىكەن، ئارقىمۇ-ئارقا مىللەت يەيدىغاننى يەيدۇ، يېمەيدىغاننى يېمەيدۇ، ئەمما ھەقىقەتەندە ئىسراپ بەك، يەنى ھەددىدىن زىيادە ئىسراپ جىق بىزنىڭ مىللىتىمىزدە. ئەمما بىزنىڭ ئۇيغۇرلاردا بولغان ئىسراپ ھېچقانداق يەردە يوق. بىزنىڭ ئۇيغۇرلاردا بولغان بايلىقمۇ ھېچقانداق يەردە يوق. بىزنىڭ ئۇيغۇرلاردا بولغان مەدەنىيەتمۇ ھېچقانداق دۇنيانىڭ ھېچقانداق يېرىدە يوق. ئەمما بىز ئۆزىمىزنى جىق ئاسراپ، يەنى مۇشۇ ھەرقانداق مەدەنىيىتىمىزنى، گۈزەللىكىمىزنى ئۆز چەرچىۋىسىدە ساقلاپ، ئەۋلادلىرىمىزغا مىراس قالدۇرۇش ئۈچۈن تىرىشىشىمىز كېرەك. توغرا، توغرا دەيسەن. شۇ بىزدە ھېلىقى زىيان قىلىدۇ، زىيان قىلمايدۇ دەيدىغان گەپلەر بارچۇ. بۇ تاماق دېگەنلىك قورسىقىمىزنى تويغۇزۇش ئۈچۈنلا ئەمەس، ئاۋۇيام دەپ ئۆتۈپ كەتكەندەك، ئاللىقاچان ھېلىقى مەدەنىيەت سەۋىيەسى كۆتۈرۈلگەندىن كېيىن، بىزدە ھېلىقى زىيان قىلىدىغان، مەن، ھەر بىر ئادەم ئۆزىنى ناھايىتى ياخشى بىلىدۇ. مەن ئەمدى رەھمەتلىك ئاپامدىن، دادامدىن كۆرگەنلىرىم بويىچە، ئۇلار ئۆزىگە پايدىلىق نەرسىلەرنى يەيدۇ، ناھايىتى كۆپ يېمەيدۇ، ئاز يەيدۇ. ۋاي، مەن مانى يەۋالسام ياخشى بولۇپ قالماي، بېشىم ئاغرىپ قاپتۇ، مانى يەۋالاي دەپچۇ. مىجەز، مىجەز، بىزنىڭ ئۇيغۇرلار دېگەن ئاشۇلارنى پۈتۈنلەي بىز ئۇنتۇقاچقا، ئۇنتۇپ، ئاشۇ ھېلىقى ھازىر ئەمدى ناھايىتى ھېلىقى سۈنئىي نەرسىلەر ناھايىتى كۆپىيىپ كەتتىچۇ. بىز ئۇنىڭدىن كېيىن، سەن دېگەندەك مېنىڭ 20 يىلدىن ئېشىپ كەتتى، ئۇ يەردىن چىقىپ كەتكىنى، ۋەتەندىن ئايرىلغىنى. مۇشۇ كېيىنكى ۋاقىتلارغىچە ئەمدى قارىساق، تاماقلىرىمىز شۇنچىلىك بۇزۇلۇپ كەتكەندە، ناھايىتى ئاچچىق، سىركە، ئاشۇ نەرسىلەر. ئەسلى بىز ئۇنى يەل قىلىدۇ دەپ يېمەتتۇق. بىزنىڭكى مەدەنىيىتىمىزدە، يېمەك-ئىچمەك مەدەنىيىتىمىزدە يوق نەرسىلەر، ناھايىتى ئاچچىق، ھېلىقى سىركىلىك، ئۇنىڭدىن كېيىن سويا سوسى بىلەن قىلغان دورا-دەرماننى ناھايىتى ھېلىقى كۆپ ئىشلىتىش، ئاشۇنداق نەرسىلەر بىلەن ناھايىتى نېمە بولۇپ كېتىپتۇ-دە. ئەسلى بىزنىڭكى ھېلىقى، بىز گۆش يەيدىغان، ئۇنىڭدىن كېيىن گۆشنى تازا توڭلاتمايمىز. بىزنىڭ ھېلىقى بۇ يېمەك-ئىچمەك مەدەنىيىتىمىزدە توڭلىتىش دېگەن نەرسە يوق. بىز ناھايىتى يېڭى، يېڭىلا يەيمىز-دە. ئۇنىڭكى ئېشىپ قالمايدۇ. ئېشىپ قالغان نەرسىنى تەكرار، تەكرار ئىسسىتىپ يەيدىغان ئادەتمۇ يوق بىزدە. بىز ئەمدى بەك ھېلىقى تاماقلىرىمىزنىڭ نەچچە خىل نەرسىنى ئەمدى ئادەتتە ھېلىقى ئۆيلەردە مېھمان كەلگەندىغۇ تۆكۈۋېتىمىزغۇ ئەمدى مەرد بولغاچقا. لېكىن ئادەتتە ئۆيلەردە بىز يەپ بولالىغۇدەكلا قىلىمىز. ناھايىتى جىق ھېلىقى تۈرلىرى يوق. ئۇمۇ ھېلىقى مەيدىنىڭكى تازا كۆتۈرەلمەي، ھېلىقى نېمە، بىئارام بولۇشىنى كەلتۈرۈپ چىقىرىدىغان نەرسە. ئەمما ئۇنداق بولمايدىكەن-دە. دېدىڭغۇ سەن. ھەممىسىدىن بىز ئۇزاقلىشىپ كەتتۇق. ھازىر سېنىڭ دېگىنىڭ بار، بىز ماۋۇ ماڭا پايدا قىلدى، ماۋۇ زىيان قىلدى دەيدۇ بىزنىڭ چوڭلاردا. چۈنكى بىزنىڭكى ئۇيغۇرلار مىجەزىنى بىلىدۇ. يەنى مەسىلەن، بۇ باشقا مىللەتلەردە، مۇشۇ تۈركلەردىمۇ يوق. مەسىلەن، مىجەز سوغۇقلۇق دەيدىغان، مىزاج، تۈركلەرمۇ مىزاج دەيدۇ، ئەمما سوغۇق مىزاج، مەسىلەن، بىزنىڭكى سەككىز خىل مىجەز بار. سوغۇق مىجەز، ئىسسىق مىجەز، مۆتىدىل مىجەز، ئىچ مىجەزى ئىسسىق، ئىچ مىجەزى سوغۇق، تاش مىجەزى ئىسسىق، تاش مىجەزى سوغۇق. مەسىلەن، سەپراغا تېگىدۇ، قورقاققا تېگىدۇ، مەسىلەن. ئاشۇنى تاماقنى ئۇنىڭغا كۆرە بەلگىلىگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ سالامەتلىكنى شۇنىڭغا ئاسراشقا بولىدۇ. مەسىلەن، ماۋۇ تۈركلەر ھازىر دەيدۇ، تېلېۋىزىيونلاردا بولسۇن، ھېلىقى بىر خىل ماۋۇ ئوت-چۆپلەر دارى ياسايدىغانلار، لىمون بىلەن يېشىل چاينى قاينىتىپ، مايدىنوزنى ئىچىگە سىقىپ ئىچسەڭ دەيدۇ. ئۇ سوغۇقچان بولسا، بۇ ئادەملەر ھەم تانسىيون چۈشۈپ كېتىدۇ، ھەم تەر چىقىدۇ ئۇنى بىر ھەپتە ئىچسە، ئۇنداق نەرسىنى دېگەندە. مەسىلەن، يەيدىغان، ئىچىدىغان نەرسىنى ئۇ قەدەر، يەنى ياداش ئۈچۈن دارى تارىپى بەردۇق دەپ، ناھايىتى بەك ئىنساننىڭ ئەقلىگە سىڭمايدىغان، خەقنىڭكى مىجەزىنى بەك چۈشۈرۈۋېتىدىغان ئاشۇنداق نەرسىلەرنى، مەسىلەن، بېرىدۇ. ئەمما بىزنىڭ ئۇيغۇرلار مىجەزىنى بىلىپ، مەسىلەن، ئىچ مىجەز ئىسسىق بولغان نەرسە، ئىسسىقلىق تاماق يېگەن زامان ئىچى قىزىيدۇ ئىنساننىڭكى. ئۇ، دېمەككى، ئۇ تاماق ئۇنىڭغا ياقمىدى. مەسىلەن، تاش مىجەزى ئىسسىق بولسا، تاشىدىن قىزىپ، ئۇنىڭغا ھېلىقى نېمە، ئۇششاق نەرسىلەر چىقىپ، ئاشۇنداق قىلىدۇ. ئۇ ۋاقىتتا تاش مىجەزىم ئىسسىقكەن دەيدۇ، مەسىلەن. ئەمما ئۇنى ئىچ مىجەزى، تاش مىجەزىنى تەڭشەپ، تاماق يەيدۇ. ئىچىملىكنى ئۇنىڭغا كۆرە ئىچىدۇ، مەسىلەن، ئاق چاي، كۆك چاي، دارىدارمان چاي، كاشكاپ چاي، ئەتكەن چاي، سۈت چاي، قايماق چاي، ھەر قانداق چاينى شۇ مىجەزىگە باققان قاراپ، ئۇنىڭكى تاماق بىلەن تاماقنىڭ ئالدىدا، كەينىدە بىللە ئىچىدۇ. ئەمما ئۇيغۇرلاردا يەنە مۇشۇ تۈرك مىللەتلىرىنىڭ ھەممىسىدىمۇ بەك چاي تۈرلىرى جىق. چايغا بەك ئامراق تۈرك مىللەتلىرى. قالغان مىللەتلەرگە قارىغان ۋاقتىدا تۈرك مىللەتلىرى چاينى ناھايىتى بەك ياخشى كۆرىدۇ. ئەمما يەنە قالغان تۈرك مىللەتلىرىگە باققاندا ئۇيغۇرلار ناھايىتى چايچى مىللەت. مەسىلەن، تاماقنىڭ ئالدىدا چاي ئۇيغۇرلاردا. تاماقتا چاي، تاماقنىڭ كەينىدە چاي، ئىككى تاماق ئارىلىقىدا چاي. يەنە تاماق ۋاقتىدا چاي، يەنە ياتار ۋاقتىدا چاي. مەسىلەن، ئەتىگەندە قوپقاندا ناشتىلىق چاي. كۈندە نەچچە ۋاق چاي ئىچىپ تۇرىدىغان مىللەت بىز. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى نېمىمىزدە، ئۇيغۇرلارنىڭكى ئاشخانا مەدەنىيىتىدە يەنە چاي تۈرلىرى ناھايىتى بەك كۆپ. ئىنسانلارنىڭ مىجەزىگە كۆرە تەڭشەيدىغان چاي تۈرلىرى، يەنى دارىلىق چاي تۈرلىرى. قويىدىغان دورىلىرىمىز بار، چاي. ھەممە ئۆيدە، مەسىلەن، مۇمكىن مەرتىبە دارىلىق چاي بىلەن كاشكاپ چاي ئىللاكى بولىدۇ، يەنى سادە قارا چاينىڭ تېشىدا دارىدارمان چاي بىلەن كاشكاپ چاي بولىدۇ، يەنى ئۇيغۇرلارنىڭ ئۆيىدە. شۇ بۇلاردىن قارىغان ۋاقتىمىزدا ھېلىقى ئۇيغۇرلاردا يېمەك-ئىچمەك پەقەت ھېلىقى قورسىقىنى تويغۇزۇش ئۈچۈنلا ئەمەس، ئۆزىنى ھېلىقى ئۆز-ئۆزىنىڭ دوختۇرى بولۇپ، ئەمدى ھازىر ھېلىقى دۇنيادا مىجەزىڭ بويىچە نېمە قىلىشىڭ كېرەك دەۋاتىدىغۇ ھازىر دوختۇرلارمۇ ھېلىقى. ھەر كۈنى ھېلىقى ھەر خىل دورىلارنى يېيىش توغرا ئەمەس دەۋاتىدۇ. بۇنى ناھايىتى نەچچە مىڭ يىل بۇرۇنلا بىزنىڭكى شۇ ئۆزىنىڭ ھەم ئۆزىنىڭ دوختۇرى بولۇپ، ھەم قورسىقىنى لەززەتلىك تاماقلار بىلەن نېمە قىلىپ، تويغۇزۇپ، مۇشۇنداق قىلىپ كەلگەنلىكىنى، ئەمدى بۇ ھەقىقەتەن سەن ئابىيام دەپ ئۆتۈپ كەتكەندەك ناھايىتى ئالاھىدە بىر يېمەك-ئىچمەك مەدەنىيىتىمىز باركەن. ھەر بىر ئادەم ئۆزىگە قارىتا ھېلىقى زىيان قىلىدىغان، پايدا قىلىدىغان تاماقلارنى ئايرىپ يېيىش، سەن دېگەندەك ھېلىقى ئىسسىقچانلار، سوغۇقچانلار، شۇ مىجەزىگە قارىتا تاماق يېيىش، بۇلارنى ئەمدى نەچچە مىڭ يىل بۇرۇن بىلىپ، ھۆكۈم قىلىپ، ئاشۇ مەيلى ئۆسۈملۈكلەر بولسۇن، مەيلى ھەر خىل ھېلىقى گۆشلەر. بىزدە ئەمدى ھېلىقى كالا گۆشىنى يېمەيمىزچۇ بىز. بىزنىڭ مەدەنىيىتىمىزدە كالا گۆشى يوق. ئەمما ھازىرمۇ تىپتا ماۋۇ نېمە، غەربلىكلەرنىڭ نېمىسىگە قارىغاندىمۇ بۇنىڭ ھېلىقى بەك پايدىلىق بىر گۆش ئەمەسلىكىنى، ئەسلى ئۇنىڭ سۈتىدىن پايدىلىنىشىمىز كېرەك. بۇلارنىڭ ھەممىسى ئاللىقاچان ئاشۇ بىلىپ بولغاندا، بۇلارنىڭ ئالاھىدىلىكىنى بىلىپ بولۇپ، بىز ئەمدى ئەڭ ياخشى كۆرىدىغان گۆش، قوي گۆشى ۋە قوي گۆشىنىڭ ئادەملەرگە پايدىلىق تەرەپلىرىنىڭ ناھايىتى نۇرغۇن ئىكەنلىكىنى يېگەن ۋاقىتتا قۇيرۇق ماي بىلەن بىللە ئىشلىتىدۇ. كالا گۆشىنى قۇيرۇق ماي بىلەن بىللە ئىشلىتىدۇ. ئانىڭ سوغۇق يەل ئەمەسمۇ قوي، كالا گۆشى دېگەن. قۇيرۇق ماي بىلەن بىللە قىيمىلىق تاماقلارغا ئىللاكى كالا گۆشى ئىشلىتىمىز. ئۇنىڭغا شۇ قۇيرۇق ماينى بەرابەر قوشۇپ ئىشلىتىدىغان بىزنىڭ چوڭلىرىمىز شۇ. بىزمۇ شۇ. تاماق پەرھىزلىرىنى شۇ دىۋان لۇغەتى تۈركتىمۇ تاماق پەرھىزلىرى ھەققىدىمۇ ئانا شۇ بايانلار بار-دە، ناھايىتى شۇ چاغلاردا نېمىلەرنى يېيىش كېرەك، نېمىلەرنى يېمەسلىك كېرەك دېگەنگە ئوخشاش نەرسىلەرنى خاتىرىلەپ كېتىپتىكەن. بۇ ھەقىقەتەن ئەمدى بىز ئۇ نەرسىلەرنى قېزىپ ئۆزىمىزنىڭكى ئۇ بايلىقىمىزنى ھەم سالامەتلىكىمىز ئۈچۈن ھازىر، ھەم ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىمىزنى ساقلاپ قېلىش ئۈچۈن، يېمەك-ئىچمەك مەدەنىيىتىمىزنى ساقلاپ قېلىش ئۈچۈن بۇلارغا چوقۇم دىققەت قىلىشىمىز كېرەك. چوقۇم ئاشۇ ئاتا-بوۋىمىز يەپ كەلگەن نەرسىنى بىزلەر ئارزۇ قىلىمىز، يەنى سېغىنىمىز. ئاشۇ 20 يىل، 30 يىل ۋەتەندىن ئايرىلماي، ئۆزى ئەتكەن چاي ئىچىپ، لەڭمەن يەپ، سۇيۇقئاش يەپ، بىر چەت ئەلگە چىقساڭمۇ، يەنە شۇ ئۇيغۇر تامىقىنى ئىزدەيدىغان گەپكەن. بۇ ئەمدى ئۇيغۇرلارغا خاس بىر نېمە ئەمەس، ئەمدى پۈتۈن مىللەت ئۆزىنىڭ ئاشۇ تامىقىنى ياخشى كۆرىدۇ. ئەمدى بۇ ناھايىتى ھېلىقى بىر مىللەتنىڭ مىللەت بولۇپ تۇرۇشىدىكى ئاساسلىق مەدەنىيەت بەلگىلىرىنىڭ بىرسى بۇ يېمەك-ئىچمەك. ئۇنىڭدىن كېيىن بىزدە ھېلىقى تاماقلارنىڭ تۈرلىرى كۆپ. بىز ھېلىقى ئۆزىمىز تاماق ئېتىپلا يەۋالىدىغان مىللەت ئەمەس. بىز تاماق ئەتسەك ھېلىقى قولۇم-قوشنىلارغا چىقىرىمىز. ئۇنىڭدىن كېيىن ئازراق بىر نېمە تاپساق، ئۇرۇق-تۇغقانلارنى چاقىرىمىز. مۇشۇ تاماقلارنىڭمۇ تۈرى ناھايىتى كۆپكەن، مۇنداق قاراپ باقسام. ئەلۋەتتە، ئەلۋەتتە، شۇنداق. مەسىلەن، تاماقنىڭ تۈرى جىق بولغىنى بىلەن يەنە تاماقلار توغرۇلۇق بىز قوشاق دەيمىزمۇ، مانا تۈركلەر مانى دەيدۇ يا. ئۇماچ توق، ئۇنىڭدىن قوپسام يوق، سۇيۇقئاشتىن توق، ئۇنىڭدىن قوپسام يوق. يومدان يوغىلىماچ، ئۇماچ كوكۇرماچ، ئۈگۈر دىۋانى، پولات سۇلتانى دەيدىغان گەپلەر بار، مەسىلەن. تاماق توغرۇلۇقمۇ ناھايىتى بەك، ناھايىتى ياخشى سۆزلىرى بار. ھەقىقەتەندە بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى، مەسىلەن، مەن ماۋۇ ھازىر ھېلىقى گۆش ھېكايىلەرنى يېزىۋاتىمەن-دە، ھازىر تۈگەپ كەتتى، بىر 83 ياشقا كىرگەن نۇرجان خېنىم ئاچا دەپ بىر ياشانغان ھەمشەرىمىز بارتى. ئۇنىڭ بىلەن سۆزلەشكىلى بارغان ۋاقتىمدا، مۇشۇنداق تاماق توغرۇلۇق سۆزلەشسەك، دېدىكى، بىزنىڭكى ئۇيغۇر تاماقلىرى دېگەن ئاجايىپ بەك، ناھايىتى بەك سۈپەتلىك، ناھايىتى بەك كۈچلۈك، ناھايىتى ياخشى، ئىنسانغا شىپا بولىدىغان دەرىجىدە ناھايىتى بەك ئۈنۈمى جىق تاماقلىرىمىز بارتى. ئەمما لېكىن بىزنىڭكى زامانىمىزدا، مەسىلەن، خىتاينىڭ كەلمەسنىڭ ئالدىدا بىزنىڭ ۋەتىنىمىزدە ناھايىتى بەك جىق ئىسراپچىلىقلار بولاپ كەتكەن. بىزنىڭ ۋەتىنىمىزدە شۇنداق سارايلار، ئايۋان سارايلار، كارۋان سارايلار، شۇنداق بەك سارايلار بەك جىقتى. خەقلەر ئاشۇ نېمە قىلغانلىقنىڭ دەستىدىن، ئاشۇ مېھمان دېگەننى بەس-بەستە چاقىراتتى ئۇ زامانلاردا. ئاياللار روپاش ۋاقتى، خېنىم-خېنىم ئۈستىگە بولاپ كەتكەن، ئۇ روپاش خېنىم دېگەننى ئاشۇ كېچىدە سەھەردە ئەزان ۋاقتىدا ئاق بېجى چۈمبەل دەيدىكەن، مانا شۇ رومال ئارتىپ، مەپىلە، بۇ يەردە پايتون دەيمىزغۇ تۈركىيەدە. پايتون ئايرىم بىر ئادەم ئەكېلىدىكەن، توساقلىق، ئۇ ئايال كىشىنى، ئۇ خېنىملىرىنى كۆرمەيدىكەن پايتوندىكى ئادەممۇ. سەھەر ۋاقتىدا كېلىدۇ، ئۈچ بوغچىمىدا كىيىم، ئۇنى ھېلىقى خېنىملار، ئۇ خىزمەتكارلىرى ئاشۇ ئۈچ بوغچىمىدا كىيىملىرىنى كۆتۈرۈپ ئايرىم بارىدىكەن. ئۇ چاي داستىخانلىرى ئەۋۋەل چاي داستىخاندا بىر كىيىم كىيسە، يەنە بىر تاماقنىڭ داستىخانىغا كەلگەندە يەنە ئۇ كىيىمنى سېلىۋېتىپ، يەنە ئۇ تاماققا يەنە باشقا كىيىم بىلەن كېلىدىكەن. يەنە بىر تاماققا يەنە بىر كىيىم كىيىدىكەن. كۈندە ئۈچ تاماق كىيىم يېڭىشلەيدۇ. توغرا. ئۈچ ۋاق داستىخان سېلىنىدىكەن، ئۈچ ۋاق كىيىم يېڭىشلەيدىكەن. ئۇ داستىخاندا ئېشىپ كەتكەن تاماق دېگەن دەيدۇ. شۇنداق لېگەن-لېگەنلىرى بىلەن شۇنداق تاشلىنىپ كېتىپتۇ دەيدۇ. پولالار، قورداقلار، كاۋاپلار شۇنداق تاشلىنىپ كېتىپتۇ دەيدۇ. شۇ ئىسراپچىلىق. شۇ خېنىم، شۇ زامانلاردا ئايپاشا خېنىم، ئايسۇلتان خېنىم دەپ ئىككى خېنىم باركەندۇق. ئۇ خېنىملار دېگەن شۇنداق ناھايىتى پاكىزكەن، مەيەردە ھېلىقى تېمىزلىك ھاستىلىقى دەيمىز يا، تېتىزلىك ھاستىلىقى. شۇنداق پاكىز، شۇنداق دەردىن ھېلىقى تارىش گۇگۇت دەيدىغان گۇگۇت باركەن. شۇنىمۇ قېقىپ پۈۋدەپ شۇنداق نېمە ئىشلىتىدىكەنمىش. ئۇ خېنىملار شۇنداق چىلىم چېكىدىكەن، ئۇ يەردە ئۇسسۇل ئويناپ بېرىدىغان خېنىملار ئايرى ئىكەن، يەلپۈپ قويىدىغان خېنىملار ئايرى ئىكەن، ئۇ داستىخاندا. ئۇ سارايلارنى ھېلىقى مەملىكەتنىڭكى ئۆزىنىڭ ئۇستىلىرى ياسىسا، ئۇ نېمىنى، مېھمانخانىلارنىمۇ، ئۆزىنىڭكى ھېلىقى نېمىسى يېتەرلىك بولماي، ئافغانچە مېھمانخانا، كابۇلچە مېھمانخانا، ئورۇسچە مېھمانخانا دەپ، ھىندىچە مېھمانخانا دەپ شۇنداق مېھمانخانىلارنى ياسايدىكەن. ئىچكىرى تاشقىرى مېھمانخانىلار، ئۇ مېھمانخانىلارنىڭ ئىچىدىن چىقىدىغان بولسا باغقا چىقىدۇ دەيدۇ، سۇ دېگەن ئېقىپ تۇرغان، قۇشقاچلار سايراپ تۇرغان، دەرەخنىڭكى نېمىسىدىن دېگەن، ئۇ ھويلىغا كۈن چۈشمەيدىغانتى دەيدۇ. ئۇ پىشقىشتا تۆشىگەن نېمىلىدە شۇنداق رۇسىيەدىن كېلىدىكەنمىش ئۇ زاماندا ئاياغ قابا، مۇشۇنداق پاشنىسى بار، ئېگىز پاشنىلىق ئاياغ قابالنى كىيىپ، تاسىلدىتىپ ئايال خېنىملار مېڭىپ كەتكەن، ئۇنىڭ ئىچى دېگەندە، ئۇ باغلىنىڭ ئىچى شۇنداق چوڭ سەيلە قىلىدىغان باغلار بارتتى دەيدۇ ۋەتىنىمىزدە. شۇ قىلغان ئىسراپچىلىقنىڭكى نېمىسىنى كېيىن مۇشۇ خىتاي كەلگەندىن كېيىن تارتىپ، ئاشۇ ئايسۇلتان خېنىم، ئايپاشا خېنىم دېگەن خېنىملار كېيىن مۇشۇ چۆپتىن نان، ئەخلەت ساندۇقىدىن نان يىغىپ يېگەننى شۇنداق مەن كۆرۈپ قالغاندا شۇنداق يىغلىغانتى. مەن شۇ خېنىملار 25-30 ياش ۋاقتىدا، مەن 9 ياش، 10 ياش ۋاقتىمتى دەيدۇ. شۇ خېنىمنى مەن شۇنداق كۆرگەنتىم، شۇنداق داغ-دارامىلىق بىر خېنىمنىتى. شۇ ۋەتىنىمىزدە ئەمما تاماق تۈرلىرىمۇ جىق، ئەمما ئىسراپمۇ بەك جىقتى. شۇ زامانلاردىمۇ مەسىلەن شۇ خېنىملار شۇنداق دوستىخانلارنى ئارقىمۇ-ئارقا سېلىپ، ھەر سالغان داستىخانلىغا شۇنداق ئايرىم كىيىم يەڭگۈشلەيدىغانتى دەپ بەرگەن، ماڭا ناھايىتى بەك تەسىر قىلغانتى بۇ گەپلىرى. ئۇلار ئەمدى ھېلىقى بەك قول ئىلكىدە بەك بار، شۇنداقلار بولۇشى مۇمكىن ئەمدى. ۋەتىنىمىز زاتەن ئەمدى كەمبەغەل ئادەم يوق ئوخشايدۇ دەيمەن مەن ئۇ گەپلەرگە قارىغان ۋاقتىدا. ئەمدى شۇ ئەمدى بۇرۇنغۇ شۇنداقتى ئەمدى. كېيىن بەك كەمبەغەللەشتۈرۈۋەتتى. ئەمدى سەن دەۋاتىسەنغۇ، پۈتۈن ھېلىقى بايلارنىڭ قولىدىن پۈتۈن ھەممە نېمىنى ئېلىۋېلىپ، بۇ كوممۇنىست پارتىيىسى كەلگەندىن كېيىن، ئۇلارنىڭ ھەممىسىنى پۈتۈن پۈتۈنلەي ھېلىقى مەن سېنى قۇتقۇزدۇم دەپ ھەتتا مەدھىيىلىگۈزۈپ بىزنىڭ خەلقىمىزنى، لېكىن قولىدىكى پۈتۈن بايلىقلارنى ئېلىۋالدى. يەرلىرىمىزنى تارتىۋالدى. شۇنداق قىلىپ ئەمدى ھەممىمىزنى كەمبەغەللەشتۈرۈۋەتتى. ئەمدى تارىختا ئۇنداق دەپ كەلسەك، ئەمدى ئىسراپچىلىققا قارشى بىز، لېكىن ئەمدى ئۇ بىزنىڭ پۈتۈن ھېلىقى مال بارلىقلىرىمىزنى مۇسادىرە قىلىپ ئېلىۋالغىنىمۇ راست، ئەمدى خىتاينىڭكى، قارا، شۇنچىلىك باياشات ئىچىدە ياشىغانلارنىمۇ مانا موھتاج قىلىپ قويغان گەپتە. بىز ئۇنىڭ ھېيت ئايەم تاماقلىرى دەيدىكەنمىز، روزا رامىزانلاردا ئېتىدىغان تاماقلىرىمىز يەنە باشقىچە بولىدىكەن. ئەمدى بىز ئەتىگەن، چۈشلۈك، كەچلىك تاماقتىن سىرت قوشنىلىرىمىزغا چىقىرىدىغان ئادىتىمىز باركەن، يېمەك-ئىچمەك مەدەنىيىتى بىلەن مۇناسىۋەتلىك. ئۇنىڭدىن كېيىن توي-تۆكۈنلەردە قىلىدىغان تاماقلىرىمىز بار. بۇلارنى خەلقىمىز ئۇنتۇمىغان. توي-تۆكۈندە، مەسىلەن، روزا رامىزاندا، ئۇنىڭدىن كېيىن ھېيت ئايەملەردىكى تاماقلارمۇ ئاشۇ بەزى ئوخشىمايدۇ. چوقۇم توي-تۆكۈندە قىلىدىغان تاماقلار، روزا رامىزاندا پىشۇرىدىغان تاماقلىرىمىز چوقۇم ھېلىقى چوربا دەپ قويدۇم، تۈركلەر بىز سۇيۇقئاش بىلەن باشلايدىغان. ئاشۇنداق مەدەنىيىتىمىزمۇ ناھايىتى نېمىكەن ھېلىقى، پۈتۈن تاماقلارنى دېمەيمىز، ھە. ناھايىتى مولكەن بۇ جەھەتتىكى ھېلىقى بايلىق، مۇشۇ تاماقنىڭ خىللىرى جەھەتتىمۇ ناھايىتى مولكەن. شۇنداق. تۇغۇتلۇق ئادەمگىمۇ ئېيتىدىغان، مەسىلەن، تۇغۇتلۇق، مەسىلەن، ھازىر دەيدۇ يا، نېمە، گىگىيېنا دەپ تۈركلەر نېمە قىلىدۇ. تۇغۇتلۇقنىڭكى قوشۇق چاتاللىرىنى بىز نورمال ئۆيدىكىلەرنىڭكىگە قوشمايدۇ بىزنىڭكىلەر. 40 كۈنگىچىلىك تۇغۇتلۇقنى ئايرىم باقىدۇ. مەسىلەن، تۇغۇتلۇققا ئېتىدىغان تاماقلار ئايرى، سۇيۇق سالاڭلارنى بېرىپ، ئاندىن كېيىن كۈچلۈك تاماقلارنى بېرىپ، 40 كۈن كۈچلىنىۋالغۇچە شۇنداق باقىدۇ، مەسىلەن. ئاغرىقلارغا ئايرىم ھېلىقى، نېمە دەيمىز، ئاتىلار دەيدىغان تاماقلار، يومدان، ئۇماچ، يەنە نېمە تاماقلار بار، ھە؟ شويلا. ھە، شويلىلار. شۇنداق تاماقلارنى ئايرىم، كېسەللىككە ھېلىقى، گېلى ئاغرىغان، چىشى ئاغرىغانلارغا ئايرى ئېتىدىغان تاماقلىرىمىز بار. ئەمما ھازىر مۇنداق قارىسام، يەنە شۇنداق جىق بولغان بىلەن يەنە جىق تاماقلىرىمىزمۇ ئۇنتۇلۇپ قاپتۇ. يەنە سىز ئابىيام دېگەنگە ئوخشاش، ھېلىقى، ما تۇڭگانلار بىلەن بىللە ياشىغان بولغاندىكىن بىزنىڭ ئۇيغۇرلار. ما ھىندىستانمۇ يېقىن يا بىزنىڭ ۋەتىنىمىزگە، ھىندىستانمۇ سىنىر قوڭشىسى، ھۇدۇد قوڭشىسى بولغاچقا، مۇشۇ دارىدارمان، ناھايىتى ئاچچىق دارىدارماننى جىق قىلىپ يەيدىغان ئادەت بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ تامىقى ئەمەس. مەسىلەن، داپەنجى دەيدۇ. توخۇ قورداق دەپ بىزنىڭ كىچىك ۋاقىتلىرىمىزدا ئاتا-ئانىلىرىمىز ئېتىپ بېرىدىغان توخۇ قورداق دەپ. ئۇنىڭغا بىراز ھېلىقى زەنجىۋىل بىلەن نېمە سالىدىغان. ھازىر ئەمدى ھېلىقى خاجۇ دەپ كاۋاۋىچىن دەيمىز بىز، ئۇ خاجۇ دېگەننى. كاۋاۋىچىن دېمەي، خاجۇ خىتايچە گەپكەن ئۇ. شۇنى سېلىپ، قىزىل لازىنى ئۇنداق بەك ئاچچىق قىلماي سېلىپ، زەچىۋە، زەپە، ئۇنى سېلىپ، شۇنداق ئېتىدىغان توخۇ قورداقنى، ئەمما بۇنداق بازارنىڭ توخۇلىرىنى ئالمايتتى ھېلىقى. بىزنىڭ ئۇيغۇرلار تازا ئۆيدە توخۇ كېسىپ، ئۆيدە باققان توخۇنى ئۆلتۈرۈپ ئېتىدىغان تاماقلار. توخۇنىڭكى شورپىسىدا ئايرىم تاماق قىلىدىغانتى. ئۇ تاماق، ھازىر ما كەلگەن ئۇيغۇرلار، مەسىلەن، بىز لەڭپۇڭنى بىلىمىز، ئاش لەڭپۇڭ دەيدۇ ئاتا-ئانىلىرىمىز، ئۇنى بىلىمىز. يەنە بىزگە باشقا تاماقلارمۇ چىقتىغۇ، تۇڭگانلارنىڭ يەيدىغان. ئۇيغۇرلار ھەممىسى ئاشۇ گۈرۈچ چۆپى، ھېلىقى ماشۇ داپەنجى، يەنە جىق، ئىسمىنى ئۇنتۇپ قالدىم ھازىر. ھە، شۇ. شۇ دارىدارمانلىق تاماقلارنىڭ ئورنىغا، شۇنىڭ ئورنىغا ئۆزىمىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىزنىڭ ئېتىپ كەلگەن، بۈگۈنكى كۈنگىچە يەپ كەلگەن، بىزنىڭ كۆنگەن تاماقلىرىمىزنى ئۆزىمىز يېسەك، بالىلىرىمىز كۆرسە، ئۇنى بالىلىرىمىز ئۆگىنىدۇ. ئاشۇ بالىلىرىمىزمۇ شۇنى ئۆگىنىدۇ. ھازىر ئەمدى بىزنىڭكى ما تاماقلىرىمىزمۇ، بەزەن بىر كىيىم كىيىش مەدەنىيىتىمىزمۇ، ئۆي تۇتۇش مەدەنىيىتىمىزمۇ، بەزەن بىر ئولتۇرۇپ قوپۇشلىرىمىزمۇ بىز شۇ باشقا چەت ئەللىكلەرگە ئوخشاپ كەتكىلى قوپاپتۇ، يەنى جىق ئۆزگىرىپ كېتىپتۇ. ھەممىسى ئەمەس تەبىئىي، ئۇنى ساقلاپ قالغانلار جىق، ئەمما ئازراق، بەزى ئىنسانلارنىڭكى قىلغانلىرى. ئەمما بۇنىڭغا بەك جىق دىققەت قىلىشىمىز كېرەك. مۇشۇ پروگراممىنى ناھايىتى ياخشى ئىشلەپسە. ئىنشاللا بۇ پروگرامما ناھايىتى يەنە ئۇزۇن سولۇقلۇق بولسۇن، ئۇزۇن زامانغىچە يەنە مۇشۇ پروگراممىلار بىلەن يەنە جىق مۇشۇنداق مەلۇماتقا ئىگە كىشىلەر بىلەن كۆرۈشۈپ، ناھايىتى جىق مۇشۇ ئۇيغۇرنىڭكى ياشلىرىغا، كېلەچەكتىكى ئەۋلادلىرىمىزغا جىق ياخشى مىراسنى قالدۇرۇش ئۈچۈن خىزمەت قىلىشقا ئاللا نېسىپ قىلسۇن. يەنە بۇ پروگراممىنى يەنە مەن باشتا دەپ كەلگەنگە ئوخشاش، يا ما تېگىگە ھېلىقى ئۇيغۇر تۈركچە بىر خەت بىلەن ئىزاھات بەرسەك، يا بولمىسا بىراز تۈركچە، بىراز ئۇيغۇرچە قىلىپ قىلساق، ھە، زاماندا شۇنداق قىلساق، ھازىر مەسىلەن بۇنى، بۇ ئىنتېرنېت ئورتامىدا بۇ پروگرامما چىقىدىغان بولغاندىكىن، بۇنى ئىنتېرنېت ئورتامىدا جىقراق تۈركلەر بەكرەك كۆرىدۇ. تۈرك كۆرەرمەنلەر جىقراق دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن كېيىن چەت ئەلدىكىلەرمۇ بەك قىزىقىدۇ بۇنى پروگراممىغا. ئىنشاللا خۇدايىم بۇيرۇسا بۇنىڭدىن كېيىن يەنە ياخشى پروگراممىلار ئىشلەيسىلەر دەپ ئىشىنىمەن. مېنى بۇ پروگراممىغا مېھمان قىلغانلىقى ئۈچۈن كۆپ رەھمەت. سەن يەتتىرەمسەن پروگراممىنى. مەن تاماق ئىنتىزام بىلەن مۇناسىۋەتلىك بىر نەرسە قالغانتى بىزنىڭچۇ. مەسىلەن، تاماقنىڭ تەرتىپى، تاماق دەستۇرخىنىمىز ناھايىتى مۇھىم بىزدەچۇ، ھېلىقى دەستۇرخانغا باشتا كىملەر ئولتۇرىدۇ، قانداق ئولتۇرىدۇ، تۆ دەيمىز، پەگا دەيمىز. مۇشۇمۇ شۇ تاماق مەدەنىيىتىمىزنىڭكى بىر تۈرى. بىز چوڭلارغا بەك ھۆرمەت، ئىنتىزام بەك جىق بىزنىڭ، ھازىر مەسىلەن، ھازىر بەك قالمىغان بولسىمۇ، بۇرۇندىن تارتىپ، مەسىلەن، توي تۆكۈن بولسا، مەرىكىلەر بولسا، مەسىلەن، دەۋەتلەر بولغان ۋاقىتتا، چايلىققا بارغان ۋاقتىدا، باشتا چىرىپ ئولتۇرغانلار كېيىن چىگەنلەرگە قوپاپ يەر بېرىپ، ئېھتىرام بىلەن يەر بېرىپ ھۆرمەت قىلىدىغان ئىش بار. ئۇزاقتىن كەلگەنلەرگە ھۆرمەت قىلىدىغان، ئىلىم بىلىدىغان كىشىلەرگە ھۆرمەت قىلىدىغان، لېكىن چوڭلۇقى ياشانغانلارغا ھۆرمەت قىلىدىغان ئادەت بىزنىڭكى ئۆرپ-ئادىتىمىزدە بار. يەنە چوڭلار باشلىماستا، ئۆي ئىچىدىمۇ شۇنداق، ئۆي ئىچىدىمۇ شۇنداق، چوڭلار، ئاتا-ئانىلار كېلىپ، داستىخانغا ئولتۇرۇپ، بىسمىللا دەپ، قول تاماق ئۇزاتماستا، بالىلار، ياشلار تاماققا قولىنى ئۇزاتماي، شۇ ھۆرمەت بىلەن چوڭلار ساقلاپ ئولتۇرىدىغان ئىش بار. چاي مەرىكىلىدىمۇ شۇنداق، چوڭلار كېلىپ ئولتۇرماستا، شۇ ياشلار داستىخانغا كېلىپ، قولىنى ئۇزىتىپ، تاماققا باشلىمايدۇ. ھازىر ئەمدى بۇ ئۆرپ-ئادەتلىرىمىز بارغانسېرى ئۆزگىرىپ كېتىپ، ھازىر چايلىققا بارسا ھېچقانداق ئادەم ئورۇن باكالمايدىغان، ئاشۇ ئولتۇرغان يەردىن ئورنىدىن قوپمايدىغان، بىرسى-بىرسىگە ھۆرمەت بەك ئازلاپ كېتىپتۇ ھازىر قارىغان ۋاقتىمىزدا. ھازىر مۇنداق قارىسام، بىزنىڭكى كىچىك ۋاقىتلىرىمىزدىكى ئۇنداق ھۆرمەت-ئېھتىرام بەك قالماپتۇ. ئەمما لېكىن بىزنىڭ ئۇيغۇر مىللىتىمىزگە ھۆرمەت بەك يارىشىدۇ. ھۆرمەت، ئېھتىرام بەك يارىشىدۇ. چوڭلارغا ھۆرمەت قىلىش، بىر-بىرىگە ھۆرمەت قىلىش بەك يارىشىدۇ. چۈنكى بىزنىڭكى ئۆرپ-ئادەتلىرىمىز شۇنداق. ئاتا-بوۋىلىرىمىزدىن تارتىپ چوڭلارغا ھۆرمەت قىلىپ كەلگەن، ئاتا-ئانىلارغا ھۆرمەت قىلىپ كەلگەن، مېھمانغا ھۆرمەت قىلىپ كەلگەن. بۇ ھۆرمەت قىلىش دېگەن بىزنىڭكى ئالاھىدە بىر بىزنىڭ ئەخلاقىي يۆنىمىز، بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى ئەخلاقىي تەرىپىمىز دەپ ئويلايمەن. مۇشۇ داستىخانغىمۇ، مەسىلەن، باشتا تۆ دېگەن يەر ھەمدە نېمىنىڭكى، داستىخاننىڭكى قىبلە تەرەپكە كەلگەن تەرەپنى تۆ دەيدۇ ھەرھالدا. تېخى قېلىنراق كۆرپىنى سېلىپ، داستىخاننى سېلىپ، ئەمما ھەممە يەرگە ئوخشاش تاماقنى قويىدۇ. لېكىن ھۆرمەت ناھايىتى مۇھىم. ئەمدى ئۇيغۇرلارنىڭ يېمەك-ئىچمەك مەدەنىيىتى بولسۇن، باشقا مەدەنىيەتلەر بولسۇن، ئەمدى چوڭلارنى، بىلىملىك ئادەملەرنى تۆ دېگەن يەردىن كېلىدۇ تاماق. ئەشەدىن باشلايدۇ-دە، تاماق نېمە قىلغان ۋاقتىدا تاماقنى تۆدىن تارتىمىز دەيدۇ. شۇ چوڭلارنىڭ ئالدىدىن كېلىدۇ. ئاندىن كېيىن ما ياشلارغا، ئاندىن كېيىن ما يېقىندىكى مېھمانلارنىڭ ئالدىغا ئەكېلىدىغان ئىش. ئەمما ھازىر ئەمدى قولىغا سۇ ئالدى. ئەمما پاكىزلىق ناھايىتى مۇھىم. پاكىزلىقمۇ يېمەك-ئىچمەك مەدەنىيىتىدە ناھايىتى مۇھىم ئورۇن تۇتىدۇ. بىز ھېلىقى ھالال دەپ نېمە قىلىمىز، ئايرىيمىز ھەم قوللىرىمىزنى يۇيۇپ، مەسىلەن، تاماق ئېتىۋاتقان ۋاقتىدا ناھايىتى تازىلىققا دىققەت قىلىش، ناھايىتى ياخشى يۇيۇش، بۇ ھېلىقى بىزدە باشقا مىللەتلەردە ئەمدى قانداقكى، بەلكىم باشقا مىللەتلەردىمۇ شۇنداقتۇ، ئەمما بىزدە چوقۇم ھېلىقى بەك ھېلىقى پاكىز بولۇشقا دىققەت قىلىش، يېمەك-ئىچمەك مەدەنىيىتى. تاماقنىڭ ئالدىدا قولنى يۇغۇزىمىز، مېھمانلارنىڭكى تاماقنىڭ ئالدىدا بىر قولنى يۇغۇزىمىز، ئاپتۇچىلاپ سۇ بېرىپ، تاماقنىڭ كەينىدىن بىر قولنى يۇغۇزىمىز. يەنى ئاپتۇچىلاپچىنى بىرسى تۇتۇپ بېرىدۇ، يا سۇنى بىرسى قۇيۇپ بېرىدۇ، لوڭگىنى بىرسى تۇتۇپ بېرىدۇ. مەسىلەن، بىز كەلگەن مېھمانلارغا ھۆرمەت قىلغانلىقتىن. ھازىر ئەمدى ئۇ ئادەت قالمىغان بولسىمۇ، ھازىر ھەممە ئادەم ئۆزىنىڭ قولىنى ئۆزى يۇيۇپ چىرىدۇ سىرتتىن. بۇ ھازىر ما تۈركلەرنىڭكى ھىجىيەن دەپ بەك دىققەت قىلىدۇ، ئەمما بىز تا ئاتا-بوۋىلىرىمىزدىن تارتىپ بۇ ھىجىيەننى مۇشۇ تارىخ مۇشۇ كۈنگىچە ئېلىپ كەلگەن. ھازىر ئۆيدە، ھەممە ئۆيدە تۇرۇبا بار، ھەممە ئادەم قولىنى يۇيۇش ئىمكانى بار. ھازىر ئاتا-بوۋىلىرىمىزنىڭكى زامانىدا ئۆيدە تۇرۇبا يوق، چەشمە يوق ۋاقتىدىمۇ، ئاشۇ قۇدۇقلىرىدىن سۇ ئەكەلگەن زامانلىرىدىمۇ بۇ ھىجىيەننى، بۇ پاكىزلىقنى ئادەت قىلىپ كەلگەن بىزنىڭ ئۇيغۇرلار. بەش ۋاق نامازغا بەش تەرەت ئالسىمۇ، يەنە دە دوستخانىغا كەلگەن ۋاقتىدا ئايرىم شۇنىڭغا بىر پاكىزلىق قىلىپ، شۇنىڭغا بىر تەييارلىق قىلىپ ئولتۇرىدىغان ئىش بار. بۇ ئەمدى بۇ پاكىزلىقنىڭكى ھازىرقى بۇ كوۋىد-19 دەپ بىر بالا چىقتى، دۇنيا خەلقىنىڭ بېشىغا، خىتاي ۋىرۇسى. بۇ مەزگىلدە ئەمدى قول يۇيۇشنىڭكى ئەھمىيىتىمۇ يەنە بىر قېتىم تونۇپ يېتىلدى، شۇنداققۇ؟ شۇنداق. قولنى يۇيۇپ تۇرۇش كېرەك. چوقۇم پاكىزلىقتىن، پاسكىنىلىقتىن چىقىدىغان، بۇ ۋىرۇس دېگەن شۇ پاسكىنا بولغان ۋاقتىدا يېيىلىدىغان نەرسە. پاسكىنا بولغاندىن كېيىن ئۇنىڭ ۋىرۇسىمۇ پاسكىنا بولدى-دە ئەمدى. شۇ يەردىن شۇنداق چىقتى. ھەم بۇمۇ بىزنىڭ ئاتا-بوۋىمىزنىڭكى ئەمدى ھەم ھېلىقى تاماقلىرىمىزنىڭ ناھايىتى پاكىز ئىكەنلىكى. مەن بۇنى تېخىمۇ ھېس قىلىۋاتىمەن. بىزنىڭ تاماقلىرىمىزدا چوقۇم قول يۇيىدىغان، تىرناقلىرىمىزنى ئېلىپ خېمىر يۇغۇرىدىغان، ئۇنىڭدىن كېيىن نەچچە قېتىم سوپۇنلاپ يۇيۇپ، ئاشتاقلارنى قىلىپ كېتەتتى ئەمدى ئانىلىرىمىزدىن كۆرگەن ئادەتلەر بۇلار. ناھايىتى پاكىز ئاشۇ تاماقلىرىمىزنى ئاشتا تەييارلايمىز ئەمدى. مېھمانغا، ئائىلىمىزدىكى ئادەملەرگە چوقۇم شۇنداق قىلىمىز، بالىلىرىمىزغا، ئائىلىمىزدىكىلەرگە. ئەمما مېھمانلارغىمۇ ئاشۇنداق ھېلىقى دىققەت قىلىپ، ئەڭ ياخشىسىنى تاللاپ پىشۇرۇپ، ئەڭ پاكىز شەكىلدە پىشۇرۇپ، دەستۇرخىنىمىزغا قويۇشقا تىرىشىمىز. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ تاماقنىڭكى ھېلىقى تەرتىپلىرىمۇ ناھايىتى مۇھىم مەدەنىيەت، يېمەك-ئىچمەك مەدەنىيىتىدە. باشتا سۇيۇق تاماقلارنىڭ كېلىشى، ئۇنىڭدىن كېيىن قاتتىق ئېغىر تاماقلارنىڭ كېلىشى، ئۇنىڭدىن كېيىن يەنە يېنىكرەك تاماقلارنىڭ، مېۋە-چاينىڭ، ئۇنىڭدىن كېيىن قېنىق چاي. بۇلارنىڭ ھەممىسىمۇ ھېلىقى ئادەملەرنىڭكى مىجەزى بىلەن مۇناسىۋەتلىك، ئۇلارغا پايدىلىق نەرسىلەركەن. ئۇنىڭدىن كېيىن ئوڭ قول بىلەن تاماق يېيىش. بۇ ئوڭ قول بىلەن نان ئوشتۇش. بۇ ئوڭ تەرەپنىڭكى ھېلىقى خەيرلىك تەرەپ، ياخشى تەرەپ دەپ قارىلىشى تا قەدىمكى ئۇيغۇرلارغىچە 99% مۇسۇلمان بولغاچقا، ئۇيغۇرلار ئۆزى 99 مۇسۇلمان بولغاچقا، ئاللا تائالانىڭ ئەمرى، پەيغەمبەر ئەپەندىمىزنىڭ سۈننىتى ئوڭ قول بىلەن تاماق يېيىش دېگەن. بىسمىللا بىلەن تاماق يېيىش، تاماقتىن كېيىن، تاماقنىڭ ئالدىدا بىسمىللا بىلەن باشلاپ، ئاخىرسىدا دۇئا قىلىش، شۈكۈر قىلىش تاماقتىن كېيىن. بۇ بىزنىڭكى مۇسۇلمان بولغان مىللىتىمىزنىڭكى ئەڭ ياخشى ئۆرپ-ئادەتلىرىمىزنىڭكى بىرسى، ئەلۋەتتە. پاكىزلىق بىلەن مۇشۇ ئىخلاس ناھايىتى بەك مۇھىم. ئۇنىڭدىن كېيىن دادىلارنىڭ ھېلىقى گۆش پارچىلاش، دادىلارنىڭكى جوزىدىكى، نېمىدىكى، دەستۇرخاندىكى رولىمۇ ناھايىتى كۈچلۈك. دادا چوقۇم دەقەمتە بولۇشى كېرەك، دادا كەلگەندىن كېيىن تاماق يېيىشى كېرەك. ئۇنىڭدىن كېيىن شۇلارنىڭمۇ ھەممىسى ئەمدى بىزنىڭكى ناھايىتى چىرايلىق ئۆرپ-ئادەتلىرىمىز. ئەمما سەن دېگەنگە ئوخشاش ھازىر مەملىكەتتىغۇ شۇنداق دە، ۋەتىنىمىزدە مەنچە داۋاملىشىۋاتاتتى، مېنىڭ ياشىغان يېرىمدە مۇشۇ نېمىلەرنىڭ، ئىنتىزاملارنىڭ ياكى مۇشۇ تەرتىپلەرنىڭ ھەممىسى تېخىچە شۇ بويىچە داۋام قىلىۋاتاتتى. يەنى مەن ئابىيام دېگىنىم ھېلىقى، مەن مۇنداق ھازىر قوپمايدۇ، قىلمايدۇ دېگەنلىرىم ئەمدى بۇ بىزنىڭ مىللىتىمىزدە ھازىر يامان بولاپ كېتىپتۇ دەپ دېگىنىم ئەمەس-دە. ھازىر بۇزۇلغانلىمۇ جىق. ئەينى زاماندا ھازىر يەنە قالغان مىللەتلەرگە باققان ۋاقتىدا بىزنىڭ ئۇيغۇرلار يەنە ھالا ئاتا-ئانىغا بەك ھۆرمەت قىلىدۇ، يەنە چوڭلارغا ھۆرمەت قىلىدۇ، يەنە بەك مېھىر-مۇھەببەتلىك، يەنە داستىخانلىرى شۇنداق كەڭرى. يەنە قالغان مىللەتلەرگە باققان ۋاقتىدا يەنە بۇ ئۇيغۇرلىرىمىز ئۆزىنىڭ ئۆرپ-ئادىتىگە ناھايىتى بەك باغلىق، يەنى ياخشى ھازىر كىشىلەر، ئەمما بەزى كىشىلەر ھازىر ئاشۇنداق ئاكاۋۇرلىشىپ قالغانلار دۇنيانىڭ ھەممە يېرىدە بار، ئەمدى جاھاننىڭ ئۆزگىرىشىگە بېقىپ ئاشۇنداق خەقمۇ ئۆزگىرىپ. ئادەملەرنىڭ ھېلىقى ياشىغانلىرى ئوخشىمايدۇ، ئۆسۈپ يېتىلىش شارائىتى ئوخشىمايدۇ. بەزى نەرسىلەرنى ھېلىقى، بەزى مەدەنىيەتلەر بىزنىڭ خەلقىمىزنىڭ ئىچىدىكى بەزىلىرىگە ئازراق تەسىر قىلغان بولسا، بەزىلىرى كۆپرەك تەسىر قىلىدۇ. ئەمدى بۇ ھېلىقى ئۆزىنى تونۇپ يېتىش بىلەن مۇناسىۋەتلىكمىكىن دەيمەن. ئۆزۈڭنى قانچە تونۇپ يەتسەڭ، ئۆزۈڭنىڭ مەدەنىيىتىنى قانچە تونۇساڭ، ئۆزۈڭنىڭ كىم ئىكەنلىكىنى شۇ مەدەنىيىتىڭنى شۇ نېمە قىلىپ ياشىتىشقا تىرىشىدىكەنسەن، ھەممە جەھەتتىن. ئۆزۈڭلا مۈجمەل بولسا پىكرىڭچۇ، ئۆزۈڭنى بەك بىلىپ كېتەلمەي قالساڭ، ئۇنىڭدىن كېيىن باشقىلارغا ئەگىشىپ كېتىدىغان تەرەپ بەكرەك بولۇپ ئېغىر بېسىپ كېتىدىكەن. مەسىلەن، بىزنىڭ كىچىك ۋاقىتلىرىمىزدا، بىزنىڭ يېڭى توي قىلغان ۋاقىتلىرىمىزدا ئاتا-ئانىلىرىمىزنىڭ ئۆيىگە جۈمەلەپ بارىدىغان ئادەت بارتى. ھازىر ئۇ ئادەت يوق، قاچان بولسا شۇ ۋاقىت كېلىدۇ. ئاتا-ئانىنىڭ ئۆيىگە جۈمەلەپ بارىدىغان، ئاتا-ئانىلىرىمىز ئۆيدە ئۇ كۈن ئالاھىدە تاماقلىرىنى قىلىپ بىزگە ساقلاپ ئولتۇرىدىغان. قۇدا-باجىلار، بالا-ۋاقىلار كېلىپ، شۇ كۈنىسى ئالاھىدە بۇ ئۆيدە بىر ناھايىتى ھېلىقى، تۈركىيەدە شەنلىك دەيمىز يا، بىر قىزىقارلىق، ناھايىتى بەك كۆڭۈللۈك ئۆتىدۇ جۈمە كۈنلۈكى ئاتا-ئانىلىرىمىزنىڭ ئۆيىدە. مانا ھازىر بىزنىڭ بالىلىرىمىز چوڭ بولدى، بىزنىڭ ئۆيلىرىمىزگىمۇ بەزەن جۈمە كۈنلەر كېلىدۇ، بەزى يەكشەنبە كېلىدۇ. ئەمما ئۇ زامانكى نېمە يوق، يەنى ئۇ زامانكىدەك ئۇ چوڭ ئۆيگە بارىدىغان ئاشۇ يوق، مەنىۋىيات. ئايەمدە چوقۇم ئاشۇ يوقلاپ بارىدىغان ئىشلار بىزنىڭ ناھايىتى چىرايلىق، گۈزەل ئادەتلىرىمىزگە، ئۆرپ-ئادەتلىرىمىزگە بۇلار. بىر سوئال بار، ساڭزا ئۇيغۇر تامىقىمۇ دەپ بىر سوئال كەپتۇ. ساڭزا. ساڭزا ئۇيغۇر تامىقى، ئۇ ساڭزا قەشقەرلى مەھمۇد ئاتىمىزنىڭكى كىتابىدا ئەشمەك ئۇيماق دەپ ئۆتىدۇ. ئەشمەك ئۇيماق، ئەشكى. ھە، نېمە دېگەن چىرايلىق، ھە. قۇيماق دەيمىزغۇ، مەسىلەن، بىزنىڭكى خىلمۇ خىل قۇيماقلىرىمىز بار. مەسىلەن، پوشكال قۇيماق، تۇخۇم قۇيماق، دىۋان لۇغەتى تۈركتە ئاشۇلار ھەممىسى بار، قارا. پوشكال، قۇيماق، ھەممىسىنىڭ ئىسىملىرى بار. مەسىلەن، ئۆلەم بولغان ۋاقتىدا بىز بۇ پوشكال سالىدۇ، ئۆلەمنى يىت بۇراتتۇق دەيدۇ، ئايەتلەر بىلەن، دۇئالار بىلەن پوشكال سالىدىغۇ. مەسىلەن، ھېيتلاردا مۇتلەقا پۈتۈن ئۆيلىدە بىزدە بۇ ساڭزىمىز بىزدىن نېمىگە، تۇڭگانلارغا ئۆتكەن. تۇڭگانلاردىن ھازىر خىتايلار، پۈتۈن خىتايلار ھازىر بىزنىڭ تاماقلىرىمىزنى ھازىر ئېلىپ، مۇشۇ كۈندىنكى مۇشۇ ۋەزىيىتىگە ئۇيارلىغان ھازىر نېمە، خىتايلار. بۈگۈن ھازىر قارىساڭ، خىتاينىڭكى بىزنىڭ بولاق مانتىلار، ماۋۇ بىز نېمە دەي، يۇتازى دەيمىزغۇ. يۇتازىنى ھور قاتلىما دەپ ئۆتەپتۇ. قەشقەرلى مەھمۇدنىڭكى كىتابىدا ھور قاتلىما دەيدۇ. مانتا، بولاق مانتا، بولدۇرغان مانتا. ئاندىن كېيىن پېتىر مانتا. مۇشۇلارنىڭ ھەممىسىنى ھازىر خىتايلار ئۆزى بىزنىڭ تاماقلىرىمىز دەپ چىقىرىۋاتىدۇ. ھازىر ئۆزبەكلەر پولو بىزنىڭكى دەيدۇ. نېمىلەر، قازاقلار مانتا بىزنىڭكى دەيدۇ. قىرغىزلار چۆپ بىزنىڭكى دەيدۇ. ئەمما بىزنىڭ ئۇيغۇرلار شۇنى ھازىر يەنە ئاشپەزخانىلار جىق ئېچىلىپ، ھازىر ياخشى بولدى. ھازىر ئۇيغۇرلار كۆرسىتىۋاتىدۇ. بۇ ناھايىتى بەك ياخشى بىر تونۇشتۇرۇش بولدى. ئۇ ئۇيغۇرلار ھازىر ئۆزىمىزنىڭ تامىقىنى بىر ئىگە چىقىپ، مەھكەم بىر ئىگە چىقىپ، ماشۇنداق بىر كانال، يەنى ئىنتېرنېت كانالى بولسىمۇ، يەنى بار بىر نەچچەيلەن كۆرسىتىۋاتىدۇ-دە، ئەمما تەپسىلىي بىر شەكىلدە بۇنى ئاڭلىتىپ، يەنى بۇ تاماق ما پالان زامان ما تارىختىن كەلگەن، بىزگە ماۋۇ ئەسلىدە مۇنداق بولاتتى، ما كېيىن ما قوشۇمچە ماۋۇلا بولدى دەيدىغان مۇنداق بىر تەييارلاپ، خەققە چۈشەندۈرۈپ بۇ تاماقنى بىزنىڭ بولغانلىقىمىزنى قىلمىسا ھازىر ماغانسېرى خەقلەر بۇ بىزنىڭ ئۆزىمىزنىڭ تامىقىنى يېمىگەن ئامالىنى يەيدۇ دەيدىغۇ ما تۈركلەر. بىزنىڭكى، ئۆزىمىزنىڭكى بۇ تاماقلىرىمىزنىمۇ باشقىلار ئىگە چىقىپ، ھازىر ئۆزىمىزنىڭ قىلىۋالدۇق. خىتايلار بولۇپمۇ ھەممىسى بەك ئىگە چىقىپ كەتتى بىزنىڭ تاماقلىرىمىزغا. ھە، يامان، ھە. چوقۇم بۇنى قوغداشقا تىرىشىشىمىز كېرەك، ھە. بۈگۈن ناھايىتى ياخشى سۆھبەت بولدى. بىز پەقەت تاماق ھەققىدىلا ئەمەس، سەندىن نۇرغۇن ئۆرپ-ئادىتىمىز بىلەن مۇناسىۋەتلىك نۇرغۇن نەرسىلەرنىمۇ ئاڭلىدۇق. رەھمەت. رەھمەت. سەن ئۆزۈڭنىڭ سالامەتلىكىڭ بىراز ياخشى ئەمەستى. كەچمىش بولسۇن. رەھمەت. شۇنىڭغا قارىماستىن بۈگۈن قوبۇل قىلىپ، بۈگۈن سېنىڭ بىلەن بۇ سۆھبەتنى ئېلىپ باردۇق. ئەمدى يەنە خۇدايىم بۇيرۇسا يەنە باشقا پۇرسەتلەردە سەن ئەگەر مۇشۇ تېمىدا مەن سۆزلەپ بېرەي دېسەڭ، يەنە بىر پروگرامما قىلامىز سېنىڭ بىلەن بىللە. ئىنشاللا، ئىنشاللا. خۇدايىم بۇيرۇسا، ئۇتۇقلۇق باشارىلار تىلەيمەن. ئىنشاللا، يەنە بىزنى كۆرۈرمەنلەرگە، يەنە تۈركىيە ئىستانبۇلدىن ناھايىتى مېھىر-مۇھەببەت بىلەن سالام يوللايمەن. ئىنشاللا، يەنە تەكرار كۆرۈشۈش نېسىپ بولسۇن. يەنە بۇنداق پروگراممىنى خۇدايىم بۇيرۇسا ئۈرۈمچىدە، قەشقەردە، غۇلجىدا ئېلىپ بارامىز دەپ ئويلايمەن. خۇدايىم بۇيرۇسا. ئىنشاللا. ئىنشاللا دەيلى، ئىنشاللا دەيلى. ئىنشاللا، ماقۇل. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈن ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلىشىدۇ. بىز بىلەن بىللە بولغان، بىزنى كۆرگەن، پىكىر بايان قىلغان ھەممىڭلارغا كۆپ رەھمەت ئېيتىمەن. خۇدايىم بۇيرۇسا، كېلەر ھەپتە يەنە بىر يېڭى مەزمۇن بىلەن ھۇزۇرۇڭلاردا بولۇشقا تىرىشىمەن. يەكشەنبەڭلار خەيرلىك بولسۇن. ئاللاغا ئامانەت بولۇڭلار. خوش، خۇدايىمغا ئامانەت.